Ama kazak şuma da var. Canım ses alır bu kadar da zor bir giriş matematik. Şey abi. Interesnali mi kada gazni davali. بچه مرحمت که 300 رو به خدا 2000 بگیریش مرحمت که یه حرکت میکنیم بارده جانو رقمای خوله میگیریم بوزه سر میکنیم 1 2 3 4 5 6 7 خوله حرکت میکنیم بارده جانو 300 رو به خود 2000 بگیریش مرحمت دینا باز سومیم رقمی سر پاک کنی بچه مرحمت 300 رو به خود 2000 بگیریش مرحمت که رقم 1 2 4 5 6 7 خوله 300 رو به خود 2000 بگیریش مرحمت یه حرکت میکنیم بارده جانو یه رقم میگیریم بوزه سر میکنیم 300 رو به خود 2000 بگیریش مرحمت یه حرکت میکنیم بارده جانو یه رقم میگیریم بوزه سر میکنیم رقم 1 2 3 5 6 7 خوله بچه مرحمت 300 رو به خود 2000 بگیریش مرحمت که یه حرکت میکنیم بارده جانو یه رقم میگیریم بوزه سر میکنیم Бухта русская, община Меган Берег. Она русская. на трезвое состояние перейдешь, потом пообщаемся. В смысле трезвое состояние? Прямо. Что несешь ты? Идите меня выйдешь, как не в трезвом состоянии. Ты не в трезвое. Если не докажешь, я тебе жопу сосу. بچه مرحمت کن رقم 1 2 4 5 6 7 خوله 300 رو به خود 2000 بگیریش مرحمت یه حرکت میکنیم بارده جانو یه رقم میگیریم بوزه سر میکنیم 300 رو به خود 2000 بگیریش مرحمت که رقم 1 2 4 5 6 7 خوله Докажи, я тебе башу. دکازی Докажи. حرکت که بچه رقم 1 2 4 5 6 7 خوله 300 رو به خود 2000 بگیریش مرحمت Говяжья башка, блин. Прежде чем говорить, думай головой. بچه مرحمت 300 رو به خود 2000 بگیریش مرحمت یه حرکت میکنیم بارده جانو 1 2 4 5 6 7 خوله 300 رو به خود 2000 بگیریش مرحمت بچه مرحمت که 300 رو به خود 2000 بگیریش مرحمت رقم وای گفت ویدیو رو که چیش رو بکردی؟ Тихо. شنیدم Я телефон آخری که بودم آی روش کنم. بچه مرحمت 300 رو به خود 2000 بگیریش مرحمت که رقم 1 2 4 5 6 7 خوله حرکت میکنیم بارده جانو رقم های خوله میگیریم بوجه سر میکنیم باشه مرحمت که رقم خولی 300 خود 2000 روبله بگیش حرکت که باشه یه بار دیگه همه کسا سلام علیکم برادران از کانال ترینکن نولیت تجی همه کسا بارده جانو خوش اومده 300 رو به خود 2000 بگیریش مرحمت با شما کامیابی برای و آبادی خواهانم حرکت که بچه رقم خولی 300 خود 2000 روبله بگیش حرکت شنیدم пацана бабки есть у него ничего скрыл скринами да он же говорил что столько у меня короче даже не хватает на ремонт оказывается получается это не так получается вот так люди зарабатывали скрывая понимаешь а мы
بچه مرامت کن رقم 1 2 4 5 6 7 خاله 300 رو خود 1000 بگیریش مرامت کن. تو یک بفهمون شد نب شد بازی اکای سمندر رحمانов بارداجون بازی ترینکا شرینا این که کارتر هم بکشم شرینا و کارتر دستی کارتر نون بازی ترینکا با بوگی هفت رقم میجام رقمو پرسید بارداجون هر کم کمی مقصد که سوم میپرتم رقم میگیرم شنم رقم ویبرات کرد سوم پرتو مقصد رقم اون میشم رقمو که پرسید بارداجون کارتر اینم که میشورم شرینا رو раздавать میکنم 300 рубл یک رقم زدی 2000 подарка باردار جون جوشدا сумта قبول میکنی اینم که کارتا را раздавать میکنم مثلا باردار جون یک ده سینه سه کارتا کی دینه یک این رقم 1 20 تا رقم 2 11 تا رقم 4 10 تا رقم 5 12 تا رقم 6 20 تا رقم 7 21 تا اینا باردار جون رقم 7 با 21 اچکو زد کمش مقصد 20 باشه هموش میزنه باردار جون اینو که در افیر باردار جون کارتای کم میزنه همورا مقصد که از وجود میکنیم خیلی باردار سومتا فوراد خیلی جوشدا قبول میکنی فوراد دالشی بازی نمیکنی مقصد اختیاری نیست مقصد اختیاریه مجبوری نیست خیلی کردی برات فوراد بازی میکنی فوراد نمیکنی خیلی که من خودم همین زدی سومتا جوشدا فوراد میگیرید بس میکنی میشه اگر جلانی بازی نداشته باشی نه که بازی باشه با دالشی بازی میکنی تاکشتا میکنی باردار جون سه تاتو زدی باردار جون 1000 сум با подарка обычный тренка 500 рубл так что газовать میکنی باردار جون 300 рубл خودت 2000 بگیریش مرامت رقم 1 2 4 5 6 7 خاله 1 2 4 5 6 7 خاله مرامت яким числа 500,000 приз мемонем бардар ҷоно коме ки тичени як моҳ то шави соли нава ай ҳама бисёр туз мехапа як ду се на се картае ки бозиданед то рӯз шави соли нава коме мақсад ай ҳама бисёр туз мехапа ай 25 та боло ҳамун соҳиби 500,000 мешавад фораш ба вақти тоҷикистон фораш ба вақти москва ҷошида мақсад ки 500,000 қабул мекунад ба шарте ки будра газават кунам тичени як моҳ то шави соли нава ай ҳама бисёр мақсад ки се та туз бихабад хит кади брат рақами 1 11 2 12 рақами 4 ина се валет рақами 5 10 та рақами 6 11 та рақами 7 11 та рақами 4 ина се валет 2000 бо плюс 500 рубли дига мақсад ки да бозӣ мавонам хеле бародар ҷон ай яким числа 500,000 приз мемонам любой зод бидро бародар газават ки шеринар шави соли нав 500,000 ошака чавад ҳами соат 4 та 0 шид ҳами коме ки яким мешава бародар ҷон сума ҷошида қабул мекунад просто так бидро омади бародар ҷон бозӣ да дига каналоро мисол бозӣ мекунӣ канал да бозӣ кади се та тринка қабиди се та туз гуфти апо ки ҳами тичени як моҳ ай рӯзи яким сар мешавад то шави ҳами соли нав вақит кади бира шави соли навам эфир даем ҳами победитель ҷошида 500,000 қабул мекунад так что газават мекунем бародар ҷон 300 рубл худа 2000 бигириш марамат кард любой желающий метавона бародар ҷон хе бидра газават кунад дафтар мешава ҳамаш учод мақсад ки ачод учод мешава бародар ҷон мо эфиромон авдалид намекунем эфиром хе прямо эфир мешта любой зод қати мақсад сивяз замза ватсап чӣ масъалае мефурад мақсад ки интерес кунем бозингар бошӣ бародар ҷон марамат пожалуйста рақами 1 11 2 11 4 22 рақами 5 20
рақами 6 20 рақами 7 20 20 рақами 4 22 ашко хати ошуд чавайна. Так что бародарҷоно газават мекунем. Коме бозингара барои 500,000 бародарҷон мо да сум наметем. Вона хеле падроб немефаҳмонам бародарҷоно. Ҳамус мақсад дига канало бозӣ мекунӣ ку. Инем ҷарам ҳамун бозӣ дафтар мегирам мишо бародар 300 рубл хода 2000 бигириш. Дар любой канал бозӣ ки суми як картара мегира. Мода хеле неста. Мақсад суми як картара не 2100 сум меша 7 карташ. 2000 мо вигириш мондагием бародарҷон 100 рубл ҳаққи стол мегирем. 500,000 приз мақсад приз ба хотире ки тичени ҳами як моҳ то ҳами якум числа то шави ҳами соли нав бародарҷон коме ки ҳама бисёр тринка меқапад. Хит кади бра. Шав бозӣ мекунӣ, рӯз бозӣ мекунӣ, мақсад ки ҳами конкретни палубон бозингаро ҷамъ мешавад. Бародарҷон сумта зади сумта ҷошда мегирӣ. Амхе рақамат зад бугӯ бародар суми мара партон хи медонам эфирда сумта мепартон мисол далчи форат бозӣ мекунӣ, форат бозӣ намекунӣ мақсад. Димаш бародарҷон. Приз ҳами 25 та боло қабиди шербача. То ҳами шави соли нава 500,000 ошакат мешавад. Дая рӯз мешавад ки бародарҷон 3 та туз бихапӣ, 4 та бихапӣ. Меган ноомади кор отала дандона мешкана ку ҳами дастат биёя бародарҷон то 10 тара мебирояд дая шав. ҳами бозӣ кунӣ бародарҷон конкретна. Рақами 4 22 5 21 6 21 рақами 7 20 рақами 4 ина 22 ашко хати ошучава. Шербача 500,000 форат тоҷикӣ биги форат рубле да картат перамой хеле ки махута. Так что газават мекунем бародарҷон. Номи ман Шаҳром Айғиждарва. Ҳаҳа мекунем бародарҷон. Мо дар каналомон то мошинам падарка кардагиам. Он бародарое ки мақсад бозӣ мекардам ба худо хосам мошин падарка кардагием. Ай тринка коме гуфтагием мақсад ҳама бисёр тринка мехапа. Омадагия да Москва мақсад ки мошина қабул кардаги задаги рафтагия бародар. Роста бозӣ кардагия мақсад 15-20 рӯз бозӣ кардагай мошина 30 та туз қати мошин монда будем бародарҷоно мақсад ки 30 та туз коме 30 та туз мехапад тичени фарқ надора. Я моҳ я ҳафта 10 рӯза 5 рӯза мошин монда будем. Я бародар номаш чӣ буд? Гирг буд чӣ буд? Гирг омад мошина қабул кард гирифт рафт даволи мақсад ҳам вигириш ҳам плюс мошин. Рақами 1 20 2 20 рақами 4 я асптяка ина 21 та рақами 5 бо 21 та рақами 6 11 та рақами 7 паҳ чиқ инам хеле ошқати 3 таваллед. Так что бародарҷоно газават кунед шеройна ҳами бозингар боше форатун айнами рӯз ҳараш мекунем. ҳар рӯз бародарҷоно нохали коме чанда туз мехапа. мақсад ки номша менависем ба кадом сайте бозӣ мекунад ба ҳамон номша менависем мегем намиҷа мақсад бародар тами рӯз мақсад 3 та туз қабиди ё ки 4 та туз қабиди. мисол ҳам бозингар боше ку бародар баъза маълум мешавад ки бисё қабидага. мо просто так ай пеши худмон баъд наменависем ки фалони 4 та туз дора ё ки 5 та туз. ҳам коме бозӣ мекунад ҳамура номша менависем мақсад ки номерои телефон ҳамаша пеша эфира киштан охири бозӣ да бародарҷоно бо нишон метем ки на бародар инам хатуз қабидаги мақсад пагашам амхе. рақами 1 12 2 21 та 4 21 та рақами 5 20 та рақами 6 20 та рақами 7 21 та варагил. Так что газават мекунем бародарҷоно 300 рубл хода 2000 бигириш марамат кун. Я ҳаракат мекунем бародарҷоно я рақам мегирем бозиа сар мекунем 300 рубл хода 2000 бигириш марамат кун.
рақами 1 20 рақами 2 21 рақами 4 12 рақами 5 10 рақами 6 21 рақами 7 21 анаварау манавара ҳаракат мекунем бародарҷоно 300 рубл хода 2000 бигириш марҳамат ки бародарҷоно приз 500 000 мондагем шерина 500 000 рубл неста ягон зод мондаги неста дами тринка просто так бародарҷон бозӣ мекунӣ се тату зади дар номат менависем бародарҷон шави соли нав шербача призанем хеле ҷошида қабул мекунӣ 500 000 рубл як моҳда شلبی بی شلبو میشود بابا. так что газоват мекунем бародарҷоно 300 рубл хода 2000 бигириш марҳамат як рақам мекунем бародарҷоно як рақам мегирем бозия сар мекунем чортаи тақсим кардам чикор кардам як ду сена сета рақами 1 10 2 21 рақами 4 20 рақами 5 11 рақами 6 20 7 22 тани 7 оши чав ҳаракат мекунем бародарҷоно 300 рубл хода 2000 бигириш марҳамат як азават мекунем бародарҷоно рақамҳои холия мегирем бозия сар мекунем 1 2 4 5 6 7 холия 1 2 4 5 6 7 такида бигирем бародарҷоно менависем ҳамин бозӣ бародарҷоно гуфти яко ки сарҷамона сар بچه مرامت که رقمای خوری 300 خود 2000 روبله بگیریش حرکت کن یا رقم میگیریم باردارو بازی را سر میکنیم مرامت که شیر نه لبای جلوی شیر بری بلوک زر حرکت کن بچه مرامت که رقمای خوری 300 خود 2000 روبله بگیریش حرکت کن بچه مرامت که رقمای خوری 300 خود 2000 روبله بگیریش حرکت کن یا رقم میگیریم باردارو بازی را سر میکنیم حرکت که شیر نه بچه مرامت که رقمای خوری 300 خود 2000 روبله بگیریش حرکت کن بچه مرامت که رقمای خوری 300 خود 2000 روبله بگیریش حرکت که شیر نه یا رقم میگیریم باردارو بازی را سر میکنیم بچه مرامت که رقمای خوری 300 خود 2000 روبله بگیریش حرکت کن بچه مرامت که رقمای خوری 300 خود 2000 روبله بگیریش حرکت کن یا رقم میگیریم باردارو بازی را سر میکنیم مرامت که شیر نه لو با جلوی شیر بری بلوک زر مرامت که بچه رقمای خوری میگیریم باردارو بازی را سر میکنیم حرکت کن
بچه ها مرامت که رقم خالی 300 خود 1000 روبله بگیریش حرکت کن. بچه ها مرامت که رقم خالی 300 خود 1000 روبله بگیریش حرکت کن. یک رقم میگیریم باردارو بازی را سر میکنیم حرکت کشیدن لو باج وایشی در باری بلوک زر رقم خالی ها میگیریم بچه ها بازی سر میکنیم. بچه ها مرامت که رقم خالی 300 خود 1000 روبله بگیریش حرکت کن. بچه ها مرامت که رقم خالی 300 خاتمه داریم بچه ها 1000 روبله میپیچونیم مرامت که شیرینر. بچه ها چه مرامت که رقم خالی 300 خود 1000 روبله بگیریش حرکت که شیرینر. بچه ها مرامت که رقم خالی 300 خود 1000 روبله بگیریش حرکت کن. بچه مرامت 300 رو به خود 10,000 بگیریش مرامت که یه حرکت میکنیم بردار جان رو رقم خالی هم میگیریم بجای سر میکنیم 1 2 4 5 6 7 کیده بگیریم بردار جان رو مینویسیم. بچه مرامت 300 رو به خود 10,000 بگیریش مرامت که یه حرکت میکنیم بردار جان رو 1 2 4 5 6 7 خالی 1 2 4 5 6 7 کیده بگیریم بردار جان رو مینویسیم. بچه ها مرامت که رقم خالی 1 2 4 5 6 7 کیده بگیریم بردار جان رو مینویسیم. 300 رو به خود 10,000 بگیریش مرامت یه حرکت میکنیم بردار جان رو 1 2 4 5 6 7 هم میگیریم بجای سر میکنیم 300 رو به خود 10,000 بگیریش مرامت یه حرکت میکنیم بردار جان رو 1 2 4 5 6 7 خالی 300 رو به خود 10,000 بگیریش مرامت یه حرکت میکنیم بردار جان رو 1 2 4 5 6 7 خالی 300 رو به خود 10,000 بگیریش مرامت یک ده 4 5 6 7 خالی مرامت میکنیم بردار جان رو 300 رو به خود 10,000 بگیریش مرامت رقم 1 2 4 5 6 7 کیده بگیریم بردار جان رو مینویسیم. 300 رو به خود 10,000 بگیریش مرامت یه حرکت میکنیم بردار جان رو 300 رو به خود 10,000 بگیریش مرامت 300 رو به خود 10,000 بگیریش مرامت میکنیم بردار جان رو رقم 1 2 4 5 6 7 خالی رقم 1 2 4 5 6 7 کیده بگیریم بردار جان رو مینویسیم. 300 رو به خود 10,000 بگیریش مرامت
یک ده 4 5 6 7 خاله مرامت میکنی برادر جان. 300 روبلی خود 2000 بگیریش مرامت. شنلی یابانی چی؟ تکو یاره موش کنم نه نشکنه. نمیشکنم موش از گرم شدیست بچه مرامت 300 روبلی خود 2000 بگیریش مرامت. کام شوید کرد. تکردم بچه مرامت 300 روبلی خود 2000 بگیریش مرامت. نه کلام بزنیش بچه مرامت 300 روبلی خود 2000 بگیریش مرامت. رقم 1 2 4 5 6 7 خاله. یک دو 4 5 6 7 تکیده بگیریم برادر جان. منویس. سما کرد نموشتم که بکنمش بچه مرامت 300 روبلی خود 2000 بگیریش مرامت. رقم 1 2 4 5 6 7 خاله. بچه مرامت میکنیم 300 روبلی خود 2000 بگیریش مرامت. بچه مرامت 300 روبلی خود 2000 بگیریش مرامت. بیست پایش این پایش نمیسیم بچه مرامت 300 روبلی خود 2000 بگیریش مرامت. بچه مرامت 300 روبلی خود 2000 بگیریش مرامت که یه حرکت میکنیم برادر جان. یه رقم میگیریم وجه سر میکنیم. حرکت که بچه 300 روبلی خود 2000 بگیریش مرامت. بچه مرامت 300 روبلی خود 2000 بگیریش مرامت. نمیخوام کارت نمیشه کافش باشه بچه مرامت 300 روبلی خود 2000 بگیریش مرامت. کامش کن. پدر حضرت افتاد نمود. بچه مرامت که رقم 1 2 4 5 6 7 خاله.
بچه مرامت 300 روبی خود از رو بگیریش مرامت بچه مرامت 300 روبی خود از رو بگیریش مرامت یه حرکت میکنیم بارداجون اخی بکشی میفیره بریم همینجا 500,000 پریز بونده و هم خب کده امروز درازین کارت خمو ختم من کوکا رو بشون استراحت کده هیچ کنم کوپا پاهت پر هست تیکی پری پایینی خونم بچه من خیلی دارم پریوز وست داری ترسیه دارم دیگه کار میکردیم بچه مرامت که رقم 1 2 4 5 6 7 خوله حرکت میکنم باردار جانو 300 روبی خود 1000 بگیریش مرامت یکی چی میگه یکی شد کن گفتیش گفتم گفتیش به خودش بچه مرامت که رقم 1 2 4 5 6 7 خوله 300 روبی خود 1000 بگیریش مرامت یه حرکت میکنیم باردار جانو یه رقم بگیریم بوجه سر میکنیم رقم 1 2 4 5 6 7 خوله 300 روبی خود 1000 بگیریش مرامت حرکت که بچه رقم 1 2 4 5 6 7 خوله 300 روبی خود 1000 بگیریش مرامت ماشینلی وز تو خواندم بچه من آمد که رقم 1 2 4 5 6 7 خوله 300 روبی خود 1000 خیلی کردی استوپ گرد دروغ نمیام میگیم آقا اسمش کامل میگیم کمدی ابی چیه موجه میدونیم چیکار پیدا خیلی کردی بچه مرامت که رقم 1 2 4 5 6 7 خوله 300 روبی خود 1000 بگیریش مرامت که یه حرکت میکنیم باردار جانو انت معلم وحدك انك انس علم والله 300 روبل خود 1000 بگیریش مرامت بچه مرامت که رقم خولی 300 خود 2000 روبله بگیریش حرکت که یک رقم میگیریم باردار جانو بازی را سر میکنیم مرامت که شهری نه لب بوی جلوی شده بری بلوک زر رقم خولی بگی بچه بازی را سر مرامت که بچه اوچه رقم خولی 300 خود 1000 روبله بگیریش حرکت که یک رقم میگیریم باردارو بازی را سر میکنیم مرامت که شهری نه باشه اگرون جلایشی کنکریت بازینگر حرکت که شهر بچه رقم خولی بگی بازی را سر که مرامت که بچه اوچه رقم خولی 300 خود 1000 روبله بگیریش حرکت که بچه مرامت که رقم خولی 300 خود 1000 روبله بگیریش حرکت که یا رقم میگیریم باردارو بازی را سر میکنیم مرامت که شهری نه لب بوی جلوی شده بری بلوک زر رقم خولی بگی بچه بازی را سر
مرحمت که بچه را خموی خولی هم میگیریم باردارو بوزی را سر میکنیم حرکت که شیرینر لبو جلوی شیده بری بلوگذار بچه مرحمت که را خموی خولی 300 خود 2000 روبله بگیریش حرکت که حرکت که بچه چرا خموی خولی هم میگیریم باردارو بوزی را سر میکنیم حرکت که بچه چه مرحمت که را خموی خولی 300 خود 2000 روبله بگیریش حرکت که بچه مرحمت که یک از آباد میکنیم را خموی خولی هم میگیریم باردارو بوزی را سر میکنیم حرکت که شیرینر 300 خود 2000 روبله بگیریش حرکت که شیر بچه را خموی خولی را میگیریم باردارو بوزی را سر میکنیم حرکت که بچه مرحمت که رقم خولی 300 خود 1000 روبله بگیریش حرکت که شیرینر یا رقم میگیریم باردارو بوزی را سر میکنیم حرکت که شیرینر لبو جلوی شده بری بلوگذار رقم خولی میگیریم بچه بوزی را سر میکنیم یک از آباد میکنیم بچه رقم خولی را بگیر بوزی را سر که حرکت که شیر بچه مرحمت که رقم خولی 300 خود 1000 روبله بگیریش حرکت که شیرینر یا رقم میگیریم باردارو بوزی را سر میکنیم و علیکم و سلام اکی یوسف جان جورایف شیرینر خوش آمدی مرحمت که بچه رقم خولی را میگیریم باردارو بوزی را سر میکنیم حرکت که بچه مرحمت که رقم خولی 300 خود 1000 روبله بگیریش حرکت که 300 خطی بود را بچه 1000 روبله پیچو مرحمت که شیرینر اکا جان بوزی از پرامو افی رفته سه شیرینر رقم خولی را میگیریم باردار بوزی را سر میکنیم تمام اتک بوزی رفته سه شیرینر رقم 1 2 3 4 5 6 7 خولیه مرحمت میکنیم رقم خولی را میگیریم بچه بوزی را سر میکنیم حرکت که یک از اول میکنیم بچه رقم خولی را میگیریم باردارو بوزی را سر میکنیم حرکت که بوزی ترینکه خود 300 روبل بگیریش 2000 روبل بچه حرکت که بچه مرحمت که رقم خولی 300 خود 2000 روبله بگیریش حرکت که شیر بچه بوزی ترینکه خود 100 روبل بگیریش برات باید یک ساعت ممکن خلق بینه ایشه افی رفته ага, 100% ака гапа 100%. Чтобы время засекать, когда мы гране, хит кадам гапта шерина. Соатой время хатимера ваку минут секунд шанишон метам хели гуфте истихада. بچه و چه مرامت که رقمای خوری 300 خود 1000 روبله بگیریش حرکت که شیرینر بچه مرامت که رقمای خوری 300 خود 1000 روبله بگیریش حرکت که شیرینر یا رقم میگیریم باردارو بوزی را سر میکنیم حرکت که شیر بچه 3 نفرین بچه مرامت که رقمای خولی را میگیریم باردارو بوزی را سر میکنیم حرکت که
بچه مرامت که رقموش خولی 300 خود 1000 روبله بگیریش حرکت که شیری نر. یا رقم میگیریم باردارو بازی را سر میکنیم حرکت که شیری نر. رقموش خولی را بگی بچه بازی را سر کن. حرکت که شیری نر رقموش خولی 300 خود 1000 روبله بگیریش حرکت که شیر بچه. رقموش خولی را میگیریم باردارو بازی را سر میکنیم حرکت که. بچه مرامت که رقموش خولی 300 خود 1000 روبله بگیریش حرکت که شیر بچه. رقموش خولی را میگیریم باردارو بازی را سر میکنیم. بچه مرامت که رقموش خولی 300 خود 1000 روبله بگیریش حرکت که شیری نر. یا رقم میگیریم باردارو بازی را سر میکنیم حرکت که شیر بچه. رقموش خولی را بگی بازی را سر کن. 5 نفری مرامت که شیری نر. نکنم میرم میام با میرم چی میگم. بچه مرامت 300 روبل خود 2000 بگیریش مرامت. یا حرکت میکنیم باردار جانو. خیلی کردی چی میگم؟ برات باید 1 ساعت مومی حال بینه ایجای فی رفته. خیلی کردی؟ چی خیلی؟ ساعت های بابری می از اسکن نرفتم می بوست که بکنم شانشون بودم. برای این فیلم هم بکشتم و بینم تمام میکنم رفتستم. 100% اکا یوسف جان جورای 100% برات. میمونه نصیب. بچه مرامت 300 روبل خود 2000 بگیریش مرامت. سیکلو. یا حرکت میکنیم باردار جانو. 1 2 4 5 6 7 خوله 300 روبل خود 2000 بگیریش مرامت. یا حرکت میکنیم باردار جانو. 300 روبل خود 2000 بگیریش مرامت. بچه مرامت میکنیم رقم 1 2 4 5 6 7 خوله 300 روبل خود 2000 بگیریش مرامت. یا حرکت میکنیم باردار جانو. یا رقم میگیریم بوجه سر میکنیم. 1 2 4 5 6 7 خوله است. بچه با جاغ رقموی خوله هم میگیریم بوجه سر میکنیم. 300 روبل خود 2000 بگیریش مرامت. رقم 1 10 2 20 4 11 5 23 رقم 6 20 7 11 رقم 5 23 اچکو خطی اوش چا. بچه مرامت 300 روبل خود 2000 بگیریش مرامت. یا حرکت میکنیم باردار جانو. یا رقم میگیریم بوجه سر میکنیم. 300 روبل خود 2000 بگیریش مرامت. یا حرکت میکنیم باردار جانو. 500,000 پریز مونده گیریم شیروی نه. بچه مرامت 300 روبل خود 2000 بگیریش مرامت که رقم 1 22 2 21 رقم 4 20 5 10 6 12 7 11 رقم 1 22 اچکو خطی شو. حرکت میکنیم باردار جانو. 300 روبل خود 2000 بگیریش مرامت. یا حرکت میکنیم باردار جانو. یا رقم میگیریم بوجه سر میکنیم. 300 روبل خود 2000 بگیریش مرامت. یک دو سه
بچه مرامت 300 رو به خود 1000 بگیریش مرامت که رقم 1 12 2 12 رقم 4 10 5 21 6 10 7 10 حرکت میکنیم برده جانو 300 رو به خود 1000 بگیریش مرامت یا حرکت میکنیم برده جانو یا رقم میگیم بوجه سر میکنیم 300 رو به خود 1000 بگیریش مرامت بچه مرامت 300 رو به خود 1000 بگیریش مرامت حرکت میکنیم برده جانو 300 رو به خود 1000 بگیریش مرامت بچه مرامت 300 رو به خود 1000 بگیریش مرامت نمیشه میره بچه مرامت 300 رو به خود 1000 بگیریش حرکت که بچه 300 رو به خود 1000 بگیریش مرامت یا حرکت میکنیم برده جانو یا رقم میگیریم بوجه سر میکنیم 300 رو به خود 1000 بگیریش مرامت که 1 2 5 6 7 خالیه بچه مرامت 300 رو به خود 1000 بگیریش مرامت که یا حرکت میکنیم برده جانو یا رقم میگیریم بوجه سر میکنیم بچه مرامت 300 رو به خود 1000 بگیریش مرامت بچه مرامت 300 رو به خود 1000 بگیریش مرامت یا حرکت میکنیم برده جانو یا رقم میگیریم بوجه سر میکنیم 300 رو به خود 1000 بگیریش مرامت بچه مرامت 300 رو به خود 1000 بگیریش مرامت بچه مرامت 300 رو به خود 1000 بگیریش مرامت بچه مرامت 300 رو به خود 1000 بگیریش مرامت که یا حرکت میکنیم برده جانو یا رقم میگیریم بوجه سر میکنیم بچه مرامت 300 رو به خود 1000 بگیریش مرامت بچه مرامت 300 رو به خود 1000 بگیریش مرامت
بچه مرامت میکنیم 300 روبلی خود 1000 بگیریش مرامت. حرکت میکنیم برادر جانو 4 نفریم 300 روبل خود 1000 بگیریش مرامت که برادر جانو 500 از روبل شرینر پریز موندگیم کمی که تو شوی سوال نما برادر جانو مقصد که 25 تا توز بالا میخوابه صاحب 500,000 میشه برادر جانو 300 روبل خود 1000 بگیریش مرامت که بچه لوبوج لوشی گزاوت میکنیم. حرکت میکنیم برادر جانو 300 روبل خود 1000 بگیریش مرامت. یه حرکت میکنیم برادر جانو 500,000 پریز موندگیم شیرینه تکش تو گزاوت که شیر بچه 300 روبل خود 10,000 بگیریش مرامت. یک گزاوت میکنیم برادر جانو 300 روبل خود 1000 بگیریش مرامت که رقم 1 2 4 5 6 7 خوله 1 2 4 5 6 7 کتاب بگیریم برادر جانو مینویسیم 300 روبل خود 10,000 بگیریش مرامت. یه حرکت میکنیم برادر جانو رقم خوله میگیریم بازی سر میکنیم 300 روبل خود 10,000 بگیریش مرامت. حرکت میکنیم برادر جانو 500,000 پریز موندگیم تکش تو گزاوت میکنیم رقم 1 2 4 5 6 7 خوله 300 روبل خود 10,000 بگیریش مرامت. بچه مرامت که 300 روبل خود 1000 بگیریش مرامت که یه حرکت میکنیم برادر جانو 500,000 پریز موندگیم برادر جانو کمی که تا شوی سال نوه مقصد که همه بیشتر توز میخوابم تکش تو گزاوت میکنیم برادر جانو همین شوی سال نوه برادر جان سومن خیلی در کرتا جوش دا قبول میکنی اتک دلش بوزی میشه برادر جانو جوش دا مقصد وگیریشت سومتا میگیری همین رقم زد برادر جان کرتا تا بنای شمال وری سومتا پریود میکنی فورت دلش بوزی میکنی فورت نمیکنی برادر جان تکش تو بوزی مجبوری نیستن. حرکت میکنیم برادر جانو 300 روبل خود 1000 بگیریش مرامت. بچه مرامت که 300 روبل خود 1000 بگیریش مرامت که رقم 1 2 4 5 6 7 خوله بچه مرامت 300 روبل خود 1000 بگیریش مرامت. یه حرکت میکنیم برادر جانو رقم خوله میگیریم بازی سر میکنیم 300 روبل خود 1000 بگیریش مرامت. حرکت میکنیم برادر جانو 300 روبل خود 1000 بگیریش مرامت. یه حرکت میکنیم برادر جانو یه رقم میگیریم بازی سر میکنیم 1 2 4 5 6 7 خوله
بچه منامت 300 روپی خود 2000 بگیریش منامت حرکت نکن بردا جانو 300 روپی خود 2000 بگیریش منامت یک ازوات میکنیم بردا جانو یه رقم میگیریم بوزه سر میکنیم 300 روپی خود 2000 بگیریش منامت بچه منامت که 300 روپی خود 2000 بگیریش منامت یه حرکت میکنیم بردا جانو 1 2 4 5 6 7 خولیه بچه منامت که 300 روپی خود 2000 بگیریش منامت یک ازوات میکنیم بردا جانو 300 روپی خود 2000 بگیریش منامت بچه منامت 300 روپی خود 2000 بگیریش منامت که یه حرکت میکنیم بردا جانو یه رقم میگیریم بوزه سر میکنیم 4 نفریم بردا جانو 1 2 4 5 6 7 خولیه 300 روپی خود 2000 بگیریش منامت که بردا جانو 500,000 پریز موندگیم کمک تو روز شوی سول نما بردا جانو 25 تا ترینکا میخواه 25 تا توز صاحبی 500,000 میشه تاکس تو گزاوت میکنیم بردا جانو 300 روپی خود 2000 بگیریش منامت 1 2 3 بردا جان هم میزنی سوم تا سومی بگیریش تا میگیری هم مقصد که ترینکا قبیدی 3 تا توز شوی سول نما بردا جانو همه بیشو قبیدی مقصد اینا 4 22 تا رقمی 5 10 تا 6 21 تا 7 10 تا همین با بازینگر باشی شرینر باشی یا خید میکنی میتونی که در یه هفته بردا جان 25 تا توز بخپی تکش تو گزاوت میکنیم 300 رو خدا 2000 بگیریش منامت یه حرکت میکنیم بردا جانو یک رقم میگیریم بوزه سر میکنیم 300 رو خدا 2000 بگیریش منامت بچه منامت 300 رو خود 2000 بگیریش منامت Pomagam, renđujem se da djete štegi. Šaha. Šaha. بچه منامت 300 رو خود 2000 بگیریش منامت O, taj krivo šahi da. Bacha kampir yocha maramat ka. Kohamu bacha yocha. Hari paykar yocha. پری پیکری یا چه میگن خیلی همون Bacha sika ka. Dist maneki. و چوچالا چی نگم Ben prizi çuy kovu kandiyo. بچه منامت که رقم 1 2 4 5 6 7 خوله 300 رو خود 2000 بگیریش منامت ادری پریزی چوی خواه لیپتن چه همون Betatiya. بچه منامت 300 رو خود 2000 بگیریش منامت که رقم 1 2 4 5 6 7 خوله یه حرکت میکنیم بردا جانو رقم خوله میگیریم بوزه سر میکنیم Kohamu bacha yocha. پیکری یا چه میگن پری پیکری یا چه Ali. Abi. Kire yokşa gog kul siro. بچه منامت میکنیم رقم 1 2 4 5 6 7 خوله 300 روپی خود 2000 بگیریش منامت کن یک ازوات میکنیم بردا جانو 1 2 4 5 6 7 خوله 300 روپی خود 2000 بگیریش منامت کن بردا جانو 500,000 پریز موندگیم شرینر کمی تو شای سول نما بردا جانو توز میخپا بردا جان هم سوبی 500,000 روبل میشه هم زدی شری بچه سومتا جوشده قبول میکنی تاکش تو گزاوت میکنی بردا جانو همه همی به خاطر شما که مقصد بازی کنی
رقم 1 10 رقم 2 31 یک 31 نمرده رقم 4 22 رقم 5 20 رقم 6 20 رقم 7 یه دهی دیگه نمیاد 31 مزش بگیریده رقم دینا 31 خطی زد تکش تو گزاوت میکنی مرده جانو 300 رو خدای 10,000 بگیریش منامت یه حرکت میکنی مرده جانو رقم خولی میگیریم بوجه سر میکنیم 300 رو بی خود 10,000 بگیریش منامت چی میگو شنیل؟ شنیل پری پیکری یا چه؟ بچه منامت 300 رو بی خود 10,000 بگیریش منامت بچه منامت 300 رو بی خود 10,000 بگیریش منامت Emocja zaszkalująca. بچه منامت 300 رو بی خود 10,000 بگیریش منامت Komuś nie ryjoczy. بیسه بی بعد اتاکا کنه Ki? رسیه را اون یا فوتبولیست کو پوشون اینجا برگه Gdzie? آه Tak, futbolista. خمو بالش فوتبول هم هست چه خیلی بیم پوشون Przychyliły. اصلا نرش میداده باشه همون Mamy sam. نمی دنیا مسلمان های خب با ایمین هم برو بچه منامت 300 رو به خود 10,000 بگیریش منامت بچه منامت 300 رو به خود 10,000 بگیریش منامت Szedł. بچه منامت که رقم 1 2 4 5 6 7 خولی بچه منامت میکنیم رقم 1 2 4 5 6 7 خولی 300 رو بی خود 10,000 بگیریش منامت یا پرده ما چه خیلی بود رای میکردید پدل نک تصورت میگیرید Czuła. بسیار دنبال کردیم Ja wychtarę kapitu. Srać koleżka. Kurde, через spodnik nie było.
Yedegi. بچه من آمد 300 رو بخواد 2000 بگیرش من. بچه من آمد 300 رو بخواد 2000 بگیرش من آمد. یه حرکت میکنیم بردار جانو 1 2 4 5 6 7 خوله. حرکت میکنیم بردار جانو 300 رو بخواد 2000 بگیرش من آمد. نجاست. بچه من آمد 300 رو بخواد 2000 بگیرش من آمد. بچه من آمد. بچه من آمد میکنیم 300 رو بخواد 2000 بگیرش من آمد. بچه من آمد 300 رو بخواد 2000 بگیرش من آمد. حرکت که بچه 300 رو بخواد 2000 بگیرش من آمد. بچه من آمد 300 رو بخواد 2000 بگیرش من آمد. حرکت میکنیم بردار جانو 300 رو بخواد 2000 بگیرش من آمد. حرکت میکنیم بردار جانو رقم 1 2 4 5 6 7 خوله 300 رو بخواد 2000 بگیرش من آمد. بچه من آمد 300 رو بخواد 2000 بگیرش من آمد. یه حرکت میکنیم بردار جانو 1 2 4 5 6 7 خوله. بچه من آمد 300 رو بخواد 2000 بگیرش من آمد. حرکت میکنیم بردار جانو 300 رو بخواد 2000 بگیرش من آمد.
حرکت میکنیم بارداجانو 300 روبی خود 2000 بگیریش مرامت کن. یا حرکت میکنیم بارداجانو 1 2 4 5 6 7 خوله. حرکت میکنیم بارداجانو 1 2 4 5 6 7 کیدا بگیریم 300 روبی خود 2000 بگیریش مرامت کن. یا حرکت میکنیم بارداجانو یا رقم میگیریم بوجه سر میکنیم. حرکت میکنیم بارداجانو 300 روبی خود 2000 بگیریش مرامت کن. بچه مرامت 300 روبی خود 2000 بگیریش مرامت کن. حرکت میکنیم بارداجانو 300 روبی خود 2000 بگیریش مرامت کن. بچه مرامت 300 روبی خود 2000 بگیریش مرامت کن. بچه مرامت 300 روبی خود 2000 بگیریش مرامت کن. یا حرکت میکنیم بارداجانو یا رقم میگیریم بوجه سر میکنیم 300 روبی خود 2000 بگیریش مرامت کن. یا رقم میگیریم بارداجانو بوجه سر میکنیم. 3 4 نفر بارداجانو تماشا کرده 500,000 پریز موندگیم بارداجانو تو شو بیشتر مکامی که همه بیشتر توز میخوابه همون بارداجانو صاحبی 500,000 میشه. شما جوشته قبول میکنی شیرینه اتک تو روز بارداجانو بوزی نمیخوری رفته سر مقصد رقم زد زنگ زش بارداجانو شمال وری شمتا رکتا میکنم تکش تو گزاوت میکنیم بارداجانو Просто газ просто. Ну когда газ не давали, братья? Когда газ не давали. Даже Даже. حرکت که بچه بچه مرامت میکنیم 300 روبل خود 2000 بگیریش مرامت کن. بچه مرامت که 300 روبل خود 2000 بگیریش مرامت کن. بچه مرامت که رقم خوری 300 خود 2000 روبله بگیریش حرکت کن. بچه مرامت 300 روبل خود 2000 بگیریش مرامت کن. یا حرکت میکنیم بارداجانو یا رقم میگیریم بوجه سر میکنیم 300 روبل خود 2000 بگیریش مرامت کن. بچه مرامت 300 روبل خود 2000 بگیریش مرامت کن.
حرکت که بچه 300 رو خود 2000 بگیریش مرامت که رقم 1 2 4 5 6 7 خوله برداجانو حرکت میکنیم بازی ترینکا شیرینه 500,000 برداجانو تا شای سال نوا پریزه بردارو بچه مرامت 300 رو خود 2000 بگیریش مرامت یا حرکت میکنیم برداجانو رقم خولی هم میگیریم بازی سر میکنیم شیرینه 300 رو خود 2000 بگیریش مرامت بچه مرامت 300 رو خود 2000 بگیریش مرامت رقم خولی میگیریم برداجانو بازی سر میکنیم بچه مرامت که رقم خولی 300 خود 1000 روبله بگیریش حرکت که شیرینه رقم میگیریم باردارو بازی را سر میکنیم حرکت Любой желающий наиболее блок за рахамой холия буги бача бузира сарка харакат кшерина. Як рахам мигрим бардоржоно бузира сар мекнем арамат кшер бача. Любой желающий наиболее блок за рахамой холия буги бача бузира сарка. Бача учам арамат ки рахамой холи 4 нафар эфира тамошо кадисте бача харакат. Я рахам мигрим бардоро бузира сар мекнем харакат кшерина. Любой желающий наиболее блок за рахамой холия буги бача бузира сарка. مرحمت میکنیم بچه ها چه رقمای خولی 300 خودی بازیده 1000 روبله بگیریش حرکت کشتر باشه اگر رقم میگیریم بردار رو بازی سر میکنیم حرکت بچه مرحمت که رقمای خولی 300 خود 1000 روبله بگیریش حرکت کشتر اینا رقمای خولی اکیده بگیرم بردار رو رقمای خولی را میگیریم بردار رو بازی سر میکنیم مرحمت بچه مرحمت که رقمای خولی 300 خود 1000 روبله بگیریش حرکت یک رقم میگیریم بردار رو بازی سر میکنیم حرکت بچه مرحمت که رقمای خولی 300 خود 1000 روبله بگیریش حرکت رقمای خولی را میگیریم بردار رو بازی سر میکنیم حرکت کشتر بچه بچه مرحمت که رقمای خولی 300 خود 1000 روبله بگیریش حرکت یک رقم میگیریم بردار رو بازی سر میکنیم حرکت حکای محسن رقم 1 حکای محسن حکا سو میپرتویم شریده مرحمت که بچه رقمای خولی 300 خود 1000 روبله بگیریش حرکت بچه مرحمت که رقمای خولی 300 خود 1000 روبله بگیریش حرکت یا رقم میگیریم بردار رو بازی سر میکنیم حرکت 8 نفر افیر تماشا کرده استیم بچه مرحمت که رقمای خولی 300 خودی بازیده 1000 روبله بگیریش حرکت که شریده Любой желающий дайбари болук за рақамой холи мегирим бардору бузира сар мекунем марҳамат бача марҳамат ки рақамой холи 300 худ 1000 рубле бигириш ҳаракат ки рақами 2 3 4 5 6 7 холия бача рақамой холи мегирим бардору бузира сар мекунем марҳамат Любой желающий дайбари болук за я рақам мегирим бардору бузира сар мекунем ҳаракат بچه گذابت که رقمای خولیه بگی بازی را سر که حرکت که شیرینه 300 روبلی خودی بازیه 10,000 روبلی بگیریش بچه مرحمت که بچه اوچه مرحمت که رقمای خولی 300 خودی بازی 10,000 روبلی بگیریش بچه مرحمت که بچه اوچه 6 نفر افیر تماشا کرده استیم گذابت که شیرینه رقمی 2 3 4 5 6 7 خولیه حرکت که شیرینه رقمای خولیه میگیریم برادرها بازی را سر میکنیم حرکت که
بچه مرامت که رقمای خالی. بچه مرامت که رقمای خالی 300 خود 1000 روبله بگیری شرکت کشید. بچه یک رقم میگیریم بردارو بازی را سر میکنیم مرامت که رقمای خالی بگی بچه любой желающий نبری بالا بزر مرحمت که بچه بچه 5 نفر افیر تماشا کرده استین همه خپای 300 خودی بازی 1000 روبله بگیریش بچه مرحمت که بچه مرحمت که رقمای خالی 300 خود 1000 روبله بگیری شرکت که یا رقم میگیریم بردارو بازی را سر میکنیم حرکت کشید بچه 5-6 نفر افیر تماشا کرده استیم همه خپای بچه مرحمت که رقمای خالی 300 خودی بازی 1000 روبله بگیریش حرکت که بچه مرحمت که رقمای خالی چخنی بازی برند سلام علیکم اکای نجمیدین اکاجان بازی ترینکه خود 300 روبله بگیریش 2000 مقصد که 300 روبل دایا رقم میگیری امو رقم دای بین امی 7 رقم очкои баланд гирифт шеринар соҳиби 2000 рубл мешавад. Бозӣ осон обичнӣ. Тринка бозӣ очкои баланд даҷа мезана брат. бача марамад ки рақамои холи 300 худ 2000 рубле бигириш ҳаракат ки як рақам мегирем бардоро бозира сар мекунем марамад ки шеринар бача марамад ки рақамои холи 300 худ 2000 рубле бигириш ҳаракат ки шеринар як рақам мегирем бардоро бозира сар мекунем ҳаракат ки 4 нафар эфира тамошо кардастем я ҳаракат мекунем бача рақамои холиам мегирем бардоро бозира сар мекунем 300 рубли ходи бозӣ 2000 рубле бигириш бача марамад ки рақами 2 3 4 5 6 7 холия бача марамад ки рақамои холиам мегирем бардоро бозия сар мекунем ҳаракат ки любой желающий дар бари боло гузар рақамои холия биги бача бозира сар ка ҳаракат ки бача марамад ки рақамои холи 300 худ 2000 рубле бигириш ҳаракат ки чӣ кор намекунем барои обрӯи хитай бача марамад ки рақамои холи 300 худи бозӣ 2000 рубле бигириш ҳаракат ки 5 нафар эфира тамошо кардастем газават ки шербача рақамои холия биги бозира сар ки бача марамад ки рақамои холи 300 худ 2000 рубле бигириш ҳаракат ки бача марамад ки рақамои холи 300 худ 2000 рубле бигириш ҳаракат ки бача марамад ки рақамои холи 300 худ 2000 рубле бигириш ҳаракат ки шеринар як рақам мегирем бардоро бозира сар мекунем ҳаракат ки шеринар любой желающий дар бари боло гузар рақамои холия биги бача бозира сар ка ҳаракат ки марамад ки бача уча рақамои холи 300 худ 2000 рубле бигириш ҳаракат ки
بچه مرامت که رقم خولی 300 خود 2000 روبله بگیریش حرکت که یک رقم میگیریم باردارو بوزی را سر میکنیم مرامت که شریدار بچه مرامت که رقم خولی 300 قطیمه دروی 2000 روبله میپیچونی حرکت که یک از اول که بچه رقم خولی 300 قطیمه درو بچه 2000 روبله پیچون حرکت که بچه اوچه مرامت که رقم خولی 300 خود 2000 روبله بگیریش حرکت که شیرینه رقم خولی را میگیریم باردارو بوزی را سر میکنیم حرکت که بچه مرامت که رقم خولی 300 خود 2000 روبله بگیریش حرکت که یک رقم میگیریم باردار جناب وزیر را سر میکنیم مرامت که بچه حرکت که رقم خولی 300 خطی بود رو بچه 2000 روبله پیچون مرامت که شریدن باشه اگم بازینگری کنکریت نه بچه مرامت که این رقم خولی ها بگی وزیر را سر که ها که بچه رقم خولی بچه مرامت که رقم خولی 300 خود 2000 روبله بگیریش حرکت که مرامت که بچه بچه رقم خولی ها میگیریم باردارو وزیر را سر میکنیم مرامت که Kevsi Mexico. بیا بچه مرامت که رقم خولی ها بگی کفتمه مرامت که بچه رقم خولی ها میگیریم باردارو بوزی را سر میکنیم حرکت بچه مرامت 300 رو به خود 2000 بگیریش مرامت میکنیم یا حرکت میکنیم بچه و چه رقم خولی ها میگیریم باردارو بوزی را سر میکنیم حرکت 300 رو به خود 2000 بگیریش مرامت که بچه 500 رو پریز مونده شیرینه ها بچه ایلش که هم بازی برای شما باردار جانم 300 رو به خود 2000 چیکار میکنه برای بروی خطای مرامت که بچه مرامت که رقم خولی 300 خود 2000 روبله بگیریش حرکت کن یا رقم میگیریم باردارو بوزی را سر میکنیم حرکت کن بچه مرامت که رقم خولی 300 خود 2000 روبله بگیریش حرکت که شیرینر یا رقم میگیریم باردارو بوزی را سر میکنیم حرکت که شیر بچه رقم خولی را بگی بچه بوزی را سر کن الو باشه لایشیده بری بالگزار رقم خولی بگی بچه بوزی را سر کن چیکار میکنیم برای بروی خطای مرامت کن شاید دنیا یکی بود شاید نخون که صحبت نکن زبان دادن بچه مرامت که 300 رو به خود 2000 بگیریش مرامت که حرکت که بچه و چه رقم خولی 300 خود 2000 روبله بگیریش رقمی 2 4 5 6 7 خوله بگی بچه رقم خولی ها بوزی سر کن شاید دنیا یکی بود
بچه مرامت 300 رو خود 10,000 بگیریش مرامت. بچه مرامت 300 رو خود 10,000 بگیریش مرامت. حرکت میکنه مردان جانو 300 رو خود 10,000 بگیریش مرامت. یا حرکت میکنه مردان جانو یا رقم میگیریم بازی سر میکنیم 300 رو خود 10,000 بگیریش مرامت که رقم میده 4 5 6 7 خوله جون یا بیالی نیکو او چی به میگه سکوک دالگوف میگه ایشو دالگی زبیرش میگه حرکت میکنه مردان جانو 300 رو خود 10,000 بگیریش مرامت. یا حرکت میکنه مردان جانو حرکت میکنه مردان جانو 300 رو خود 10,000 بگیریش مرامت. یا حرکت میکنه مردان جانو یا رقم میگیریم بازی سر میکنیم 300 رو خود 10,000 بگیریش مرامت. بچه مرامت میکنیم 300 رو خود 10,000 بگیریش مرامت که یا حرکت میکنه مردان جانو یا رقم میگیریم بازی سر میکنیم رقم 2 4 5 6 7 کیدا بگیم مردان جانو منشیم 300 رو خود 10,000 بگیریش مرامت. Опака. Дами хан. Кори ки. Alfredo میگم مورگنشتین لیتوانی 120 میلیونی میتونه بگم پایین شو میگم نه شو Лете мардум овасмард кунем. بچه مرامت 300 رو خود 10,000 بگیریش مرامت. تدا کردیم خیلی بیشم باید بچه مرامت 300 رو خود 10,000 بگیریش مرامت. اینا با شهرام میشینه در سر استوک چی میگم بچه مرامت 300 رو خود 10,000 بگیریش مرامت که یا حرکت میکنه مردان جانو رو یا رقم میگیریم بازی سر میکنیم. چی خیلی میدونی واو. غوزی رفتی کم کینو بچه مرامت 300 رو خود 10,000 بگیریش مرامت. یا حرکت میکنیم مردان جانو یا رقم میگیریم بازی سر میکنیم 300 رو خود 10,000 بگیریش مرامت. بچه مرامت 300 رو خود 10,000 بگیریش مرامت. رقم 2 4 5 6 7 خوله 2 4 5 6 7 تکیه بگیر مردان جانو منشی
رقم 2 4 5 6 7 خله 300 رو به خود 2000 بگیریش مرامت. بچه مرامت 300 رو به خود 2000 بگیریش مرامت میکنیم. یا حرکت میکنیم مردا جانو 2 4 5 6 7 خله 2 4 5 6 7 کی بگیر مردا جانو منویس. حرکت که بچه 300 رو به خود 2000 بگیریش مرامت که رقم 2 4 5 6 7 کی بگیر مردا جانو منویس. یا حرکت میکنیم مردا جانو 2 4 5 6 7 تا میگیریم بوجه سر میکنیم 300 رو به خود 2000 بگیریش مرامت. بچه مرامت 300 رو به خود 2000 بگیریش مرامت که رقم 2 4 5 6 7 خله 2 4 5 6 7 تکیده بگیر مردا جانو منویس. یک از اول میکنیم مردا جانو 300 رو به خود 2000 بگیریش مرامت. 300 رو به خود 2000 بگیریش مرامت که یه حرکت میکنیم مردا جانو یه رقم میگیریم بوجه سر میکنیم. 500,000 مردا جانو پریز موندگیم شیرین رو گزاوت میکنیم. کمکی تو شای سال نو مردا جانو گزاوت میکنیم مقصد که 25 تا توز بالا میخواه مردا جان 500,000 اوش شوا شیرین هم بازی میکنی مردا جان مقصد که سومتا جوش تا میگیری هم برادر جان پریز پروست تک برای 3 تا توز. حرکت میکنیم مردا جان رقم میده 4 5 6 7 خلیه. یه حرکت میکنیم مردا جانو 2 4 5 6 7 خلیه 300 رو بود خود 2000 بگیریش مرامت. یه حرکت میکنیم مردا جانو یه رقم میگیریم بوجه سر میکنیم 300 رو بود خود 2000 بگیریش مرامت. رقم 2 4 5 6 7 کی بگیریم مردا جانو منویسیم. حرکت که بچه 300 رو بود خود 2000 بگیریش مرامت. یه حرکت میکنیم مردا جانو 300 رو بود خود 2000 بگیریش مرامت. بچه مرامت میکنیم رقم 2 4 5 6 7 خلیه 2 4 5 6 7 تکی بگیریم مردا جانو منویسیم. یه حرکت میکنیم مردا جانو رقم خلیه میگیریم بوجه سر میکنیم 300 رو بود خود 2000 بگیریش مرامت. یک رقم میگیریم مردا جانو بوجه سر میکنیم 300 رو بود خود 2000 بگیریش مرامت. بچه مرامت 300 رو بود خود 2000 بگیریش مرامت. یه حرکت میکنیم مردا جانو رقم 2 4 5 6 7 خلیه 2 4 5 6 7 این میشه روزانه میکنی آنجا ندارم آنجا قسم بخور بخدا والا وقت نمیجوز ها داوجا نیست آنچه درگوی اینجا دابدی والا اکا میشه چه خیلی ممکنه سرکیمو. بچه مرامت 300 رو خود 2000 بگیریش مرامت.
بچه مرامت میکنیم رقمی 2 4 5 6 7 خاله 300 رو خدای 2000 رو گیریش مرامت. آی خونی چی گرفتم بچه مرامت 300 رو خود 2000 رو گیریش مرامت. بچه مرامت 300 رو خود 2000 رو گیریش مرامت. یه حرکت میکنیم بر جانو یه رقم میگیریم بجای سر میکنیم رقم 2 4 5 6 7 خاله. کدام ممکن است کدام قیمه رقم میشه. بچه مرامت که رقم 2 4 5 6 7 خاله 300 رو خود 2000 رو گیریش مرامت. یه حرکت میکنیم بر جانو یه رقم میگیریم بجای سر میکنیم 300 رو خود 2000 رو گیریش مرامت. سیصد رو به خود 2000 بگیریش مرامت که رقم 2 4 5 6 7 خاله 2 4 5 6 7 کده بگیریم بعد جانو می نویسیم. بچه مرامت 300 رو به خود 2000 بگیریش مرامت. Ongoing shit. یه حرکت میکنیم بعد جانو یه رقم میگیریم بجای سر میکنیم. بچه مرامت که رقم خالی 300 خود 2000 روبله بگیریش حرکت که شرینر یه رقم میگیریم باردارو وزیر سر میکنیم مرامت کشیر بچه. Любой желающий наверное волонтер факат рақамҳои холиро биги ҳайҳои туда суда каручи. Марамат ки бача рақамҳои холи 300 худ 2000 рубле бигириш ҳаракат ки шеринар я рақам حرکت میکنیم بعد جانو 300 رو به خود 2000 بگیریش مرامت. کان تلفونی برو. تلفونی برو. میره. بچه مرامت 300 رو به خود 2000 بگیریش مرامت که یه حرکت میکنیم بعد جانو یه رقم میگیریم بجای سر میکنیم. بچه مرامت 300 رو به خود 2000 بگیریش مرامت. بچه مرامت که رقم‌های خالی 300 خود 1000 روبله بگیریش حرکت که یه حرکت میکنیم بعد جانو یه رقم میگیریم بجای سر میکنیم 300 رو به خود 2000 بگیریش مرامت. رقم 2 4 5 6 7 خاله برادر جانو مرامت میکنیم. سیصد رو به خود 2000 بگیریش مرامت که یه حرکت میکنیم برادر جانو یه رقم میگیریم بجای سر میکنیم. بچه مرامت که رقم‌های خالی 300 خود 1000 روبله بگیریش حرکت که بچه مرامت 300 رو به خود 2000 بگیریش مرامت که رقم 2 4 5 6 7 خاله. حرکت میکنیم برادر جانو 300 رو به خود 2000 بگیریش مرامت.
بچه مرامت 300 خود 2000 بگیریش مرامت که رقم میده 4 5 6 7 خوله. بچه مرامت که رقم میده 4 5 6 7 خوله 300 رو به خود 2000 بگیریش مرامت حرکت میکنیم بارده جانو 300 رو بی خود 2000 بگیریش مرامت بچه مرامت 300 رو به خود 2000 بگیریش مرامت که رقم میده 4 5 6 7 خوله. مرامت که بچه رقم خولی 300 رقم میده 4 5 6 7 کی بگیر بارده جانو مینویسیم. یک از اول میکنیم بارده جانو یه رقم میگیریم بوجه سر میکنیم 300 رو به خود 2000 بگیریش مرامت اینترست نلی میکرده گز نیدوالی برته. بچه مرامت 300 رو به خود 2000 بگیریش مرامت بچه مرامت 300 رو به خود 2000 بگیریش مرامت که رقم میده 4 5 6 7 خوله 4 5 6 7 کی بگیریم. سه چهار نفر بارده جانو 500,000 پول پریج مونده گیریم شیرینا کومه که تا روز 25 ما بارده جانو تا روز شبی سالی نوا مقصد که همه بیشتر ترین توز میخپه 3 تا توز 25 تا بولو میخپه صاحبی 500,000 میشه بارده جانو تکش تو گزاوت میکنیم شیرینا 300 رو خدا 10,000 بگیریش مرامت شد با نگو که خبر نکردی بچه زدی سومتا جشته قبول میکنیم مقصد که نمیدون رقم زد بارده جان سومتا شمال بوری قبول میکنیم 300 رو خدا 10,000 بگیریش مرامت فورت بازی که بچه فورت نکشیر بچه بازی مجبوری نیسته رقم گرفتی بارده جان سومتا میپرتو رقم اخیر میشه سوم نپرتو بارده جان یگم خیلی بازی کردن نمیتونه 4 20 5 20 6 یا است یکه 6 نمرده بی 7 31 ошак чава 31 3 та паша бача марамат 300 رو به خدا 10,000 بگیریش مرامت که رقمی ده 4 5 6 7 خوله ده 4 5 6 7 کیدا بگیر مادر جانو مینویسی حرکت میکنیم مادر جانو 300 رو به خود 10,000 بگیریش مرامت когда она не твоя девушка но все равно ты ее ревнуешь кого в смысле кого بچه مرامت 300 رو به خود 10,000 بگیریش مرامت رقم میده 4 5 6 7 خوله Мне больно от твои слова, ранили меня в самом сердце. بچه مرامت که 300 رو به خود 10,000 بگیریش مرامت که یه حرکت میکنیم بارده جانو یه رقم میگیریم بوجه سر میکنیم یه حرکت میکنیم بارده جانو 300 رو به خود 10,000 بگیریش مرامت بچه مرامت 300 رو به خود 10,000 بگیریش مرامت حرکت میکنیم بارده جانو 300 رو به خود 10,000 بگیریش مرامت
araba دیونه چی اشترا اصلا میده بچه مرامت 300 رو خدای 10,000 بگیرش مرامت کن بچه مرامت 300 روبلی خود 10,000 بگیرش مرامت که یه حرکت میکنیم برده جانو یه رقم میگیریم بوجه سر میکنیم 300 روبلی خود 10,000 بگیرش مرامت یه حرکت میکنیم برده جانو یه رقم میگیریم بوجه سر میکنیم 300 روبلی خود 10,000 بگیرش مرامت بچه مرامت 300 روبلی خود 10,000 بگیرش مرامت که رقم میده 4 5 6 7 خوله بچه مرامت که رقمای خالی 300 خود 1000 روبله بگیریش حرکت کن. بچه مرامت میکنیم 300 روبلی خود 10,000 بگیرش مرامت یه حرکت میکنیم برده جانو یک رقم میگیریم بوجه سر میکنیم 300 روبل خود 300 10,000 خود بگیرش بازی مرامت 1000 روبله بگیریش بچه حرکت کن. 500,000 پریز موندیم بچه مرامت که رقمای خالی 300 خود بازی 1000 روبله بگیریش حرکت کن. بچه مرامت میکنیم 300 روبل خود 10,000 بگیرش مرامت رقم میده 4 5 6 7 خوله اونجور بلنگی میگیری ایلان ماسک الهام مقصود بچه مرامت 300 روبل خود 10,000 بگیرش مرامت کشینید کو بچه مرامت 300 روبل خود 10,000 بگیرش مرامت یه حرکت میکنیم برده جانو یه رقم میگیریم بوجه سر میکنیم بچه مرامت 300 روبل خود 10,000 بگیرش مرامت یه حرکت میکنیم برده جانو یه رقم میگیریم بوجه سر میکنیم 300 روبل خود 10,000 بگیرش مرامت بچه مرامت 300 روبل خود 10,000 بگیرش مرامت اگر پول نه بجبید کم تا ایجاب کنش تو بخش کلید است تراشیتا سکوش نبوده سکوش نبوده نه بلتا کن چیه که تو لایک بوده مقصد که چه معنی شد تنگ جمعه شده پر منطقی کار برو بچه مرامت که رقم میده 4 5 6 7 خوله 300 رو خود 10,000 بگیرش مرامت که تک کار بردم تک تک
بچه من آمد 300 رو خود 2000 بگیرش من آمد که حرکت که بچه 300 رو خود 2000 بگیرش من آمد که بچه من آمد 300 رو خود 2000 بگیرش من آمد که Самый дорогой бриллиант стоит 48 миллионов долларов. А я тебе достался бесплатно. Прикинь. Чи? Самый дорогой бриллиант стоит 48 миллионов долларов. А я тебе досталось бесплатно. Запомни. هم خیلی تصویر Чёрт کنم. жизнь. بچه من آمد 300 رو خود 2000 بگیرش من آمد حرکت که بچه چه رقمای خالی 300 خود 1000 روبله بگیریش حرکت که یا رقم میگیریم باردارو و زیر سر میکنیم حرکت که لاین پنگ نمونیم. هیچ خیلی بازی اکا نجیب الله نظر برادر جان بازی ترینکه یا رقم 300 رو زدی 2000 پدرکه این شریگان رقم ها میگیریشون تمام پارت برادر جان نه کارتا 21 تا کارتا اگر رقم ها پرسید کارتا را میکشیم شیر بچه ده همه هم خیلی تقسیمش میکنم ایکی چند میاد و اکی باید کارتا را روی کدن میبین این هم خیلی برادر جان 1 2 3 4 5 6 این 6 کارتا این ایده تایی دیگه این رقم میده 20 تا رقم 4 21 تا رقم 5 21 تا رقم 6 20 تا رقم 7 10 تا 2 تا 21 شید значит میشه وارا 22 شید 23 شید 30 شید значит 30 میبره شیرینه بازی نمیشه باردازه 500,000 پلیج موندگیم کمکی تا روزی تا شبی سالی نوا هم میشه ترینکا میخوابه اینم خیلی مقصد 1 تا 2 تا 3 تا اینم خیلی 25 بار میخوابه تا شبی سالی نوا 500,000 پدرکه باردار جون تاکش تو گزاوت میکنیم 300 رو به خدا 10,000 بگیرید سلامت یا رکت میکنیم لوبو جلوشی بچه 300 رو به خدا 10,000 بگیریش مرامت که رقم میده 4 5 6 7 خالیده 4 5 6 7 کی دا بگیریم باردار جانو می نویسی خیلی گله میدروه بچه مرامت 300 رو به خود 10,000 بگیریش مرامت ده 4 5 6 7 خالیه مرامت شما مرامت که رقمای خالی 300 خود 1000 روبله بگیریش حرکت که بچه مرامت 300 رو به خود 10,000 بگیریش مرامت بچه مرامت 300 رو به خود 10,000 بگیریش مرامت که یه حرکت میکنیم باردار جانو یه رقم میگیریم بجای سر میگیریم حرکت که بچه 300 رو به خود 10,000 بگیریش مرامت یاد اومد نمیدونم بچه مرامت که رقمای خالی 300 خود 1000 روبله بگیریش حرکت که یا رقم میگیریم باردارو و زیر سر میکنیم حرکت که
بچه مرامت 300 رو خود 1000 بگیریش مرامت. بچه مرامت که رقم خوری 300 خود 1000 روبله بگیریش حرکت که یا رقم میگیریم باردارو بوزی را سر میکنیم حرکت که شیرینه. بچه مرامت که رقم خوری 300 خود 1000 روبله بگیریش حرکت که شیرینه. بچه مرامت که رقم خوری 300 خود 1000 روبله بگیریش حرکت که حرکت که بچه رقم خوری 300 خود 1000 روبله بگیریش حرکت که 300 خودی بازی 1000 روبله بگیریش حرکت که یا رقم میگیریم باردارو بازی را سر میکنیم حرکت که شیرینه. بچه مرامت که رقم خوری هم میگیریم باردارو بازی را سر میکنیم حرکت که یک از اول که بچه رقم خوری هم میگیریم باردارو بازی را سر میکنیم مرامت که 300 خطی بود رو بچه 2000 روبله پیچون مرامت که بچه مرامت که رقم خوری 300 خود 1000 روبله بگیریش حرکت که یا رقم میگیریم باردارو بازی را سر میکنیم مرامت که 3 نفر رفیق را تماشا کردیم بچه حرکت که رقم خوری 300 خودی بازی 1000 روبله بگیریش حرکت که مرامت که بچه رقم خوری 300 خود 1000 روبله بگیریش حرکت که بچه مرامت که رقم خوری 300 خود 1000 روبله بگیریش حرکت که بچه مرامت که رقم خوری هم میگیریم باردارو بازی را سر میکنیم مرامت که شیر بچه لوبو جلایشی در بری بالا بزن. بچه مرامت که رقم خوری 300 خود 1000 روبله بگیریش حرکت که شیرینه لوبو جلایشی در بری بالا بزن رقم خوری بگی بچه بازی را سر که حرکت که بچه مرامت که رقم خوری 300 خود 1000 روبله بگیریش حرکت که یا رقم میگیریم باردارو بازی سر میکنیم حرکت که لوبو جلایشی در بری بالا بزن رقم خوری بگی بچه بازی سر که حرکت که مرامت که بچه 300 خودی بازی 1000 روبله بگیریش حرکت که لوبو جلایشی در بری بالا بزن رقم خوری میگیریم باردارو بازی را سر میکنیم. بچه مرامت که رقم خوری 300 خود 1000 روبله بگیریش حرکت که شیرینه یا رقم میگیریم باردارو بازی را سر میکنیم مرامت که شیر بچه لوبو جلایشی در بری بالا بزن رقم خوری میگیریم بچه بازی سر میکنیم. مرحمت که بچه رقم خوری 300 خود 1000 روبله بگیریش حرکت که شیرینه یک از اول که بچه رقم خوری بگی بازی را سر که 300 خطی بود رو 1000 روبله پیچون مرامت که شیر بچه رقم خوری 300 خود 1000 روبله بگیریش حرکت که رقم خوری هم میگیریم باردارو بازی را سر میکنیم مرامت که 3-4 نفر رفیق را تماشا کردیم یک از گپ نمیزنه نمیدونم چی با تاجیک باید بپره مرامت که بچه مرامت که رقم خوری
بچه و چه مرامت که رقمای خوری 300 خود 1000 روبله بگیریش حرکت که بچه مرامت که رقمای خوری 300 خود 1000 روبله بگیریش حرکت که بچه مرامت که رقمای خوری 300 خود 1000 روبله بگیریش حرکت که شعری نری رقم میگیریم باردارو بازی را سر میکنیم مرامت که بچه مرامت که رقمای خوری 300 خود 1000 روبله بگیریش حرکت که بچه مرامت که رقمای خوری 300 خود 1000 روبله بگیریش حرکت که بچه مرامت که رقمای خوری 300 خود 1000 روبله بگیریش حرکت که بچه مرامت حرکت میکنیم بردار جانو 300 روبلی خود 2000 بگیریش مرامت یا حرکت میکنیم بردار جانو یا رقم میگیریم بازی سر میکنیم 300 روبلی خود 2000 بگیریش مرامت لوبوج لایش گزاوت که بچه 300 روبلی خود 2000 بگیریش مرامت که یا حرکت میکنیم بردار جانو یا رقم میگیریم بازی سر میکنیم 300 روبلی خود 2000 بگیریش مرامت لوبوج لایش گاز درجیم براتیا 300 روبلی خود 2000 بگیریش مرامت که بچه ها بجاق فقط 300 روبلی خود 2000 بگیریش مرامت که رقم 2456 خالی 2456 کتاب بگیریم بردار جانو منویسیم بچه مرامت 300 روبلی خود 2000 بگیریش مرامت حرکت میکنیم بردار جانو 300 روبلی خود 2000 بگیریش مرامت بچه مرامت 300 روبلی خود 2000 بگیریش مرامت یا حرکت میکنیم بردار جانو رقم 2457 خالی بچه مرامت 300 روبلی خود 2000 بگیریش مرامت بچه مرامت که رقمای خوری 300 خود 1000 روبله بگیریش حرکت که یک رقم میگیریم باردارو بازی را سر میکنیم مرامت که بچه مرامت 300 روبلی خود 2000 بگیریش مرامت که رقم 2457 خالی بچه مرامت 300 روبلی خود 2000 بگیریش مرامت یا حرکت میکنیم بردار جانو 2457 خالی 300 روبلی خود 2000 بگیریش مرامت
بچه هم مرامت که رقم 2 4 5 6 7 خوله. بچه مرامت که رقم خولی 300 خود 1000 روبله بگیریش حرکت کشیر اینا یا رقم میگیریم باردارو بزرگ سر میکنه چی میگه؟ داشته روی بچه هم مرامت که رقم 2 4 5 6 7 خوله. 300 رو بخود 1000 بگیریش مرام. حرکت میکنه مردا جانو 300 رو بخود 10000 بگیریش مرامت که یه حرکت میکنه مردا جانو 500,000 پریز موندگیم شیروی نه بچه با جوغینه کدوم میشه 300 رو خود 10000 بگیریش مرامت که یک گزاوت میکنه مردا جانو یه رقم میگیریم بوجه سر میکنیم رقم 2 4 5 6 7 خوله 300 رو خود 10000 بگیریش مرامت که یه حرکت میکنه مردا جانو 2 4 5 6 7 خوله 300 رو خود 10000 بگیریش مرامت که یک گزاوت میکنه مردا جانو رقم خوله میگیریم بوجه سر میکنیم شیروی نه بچه مرامت که رقم خولی یه حرکت میکنه مردا جانو 2 4 5 6 7 خوله 300 رو خود 10000 بگیریش مرامت رقم 2 4 5 6 7 خوله 2 4 5 6 7 کی دم بگیریم مردا جانو منی بچه مرامت که رقم 2 4 5 6 7 خوله بچه مرامت که رقم 2 4 5 6 7 خوله بچه مرامت که رقم خولی حرکت میکنه مردا جانو بچه مرامت 300 رو خود 10000 بگیریش مرامت بچه مرامت 300 رو خود 10000 بگیریش مرامت یه حرکت میکنیم مردا جانو یه رقم میگیریم بوجه سر میکنیم 300 رو خود 10000 بگیریش مرامت مامان الله یا برام خیلی کدوم اپارات سوخت خیلی اینم خیلی آپارات چی؟ اپارات نمی شد میپاتی خیلی والا دست همارا بخدا یدی نیستینی در بزرگ همو یا تبا
Maqsad Tojikiston shop raftan beshik. Ayxamon bezor mekardan shop raftam. Ben خیلی ویدیو رو تبدیل به رفتم کردم. در توچکا و سکوچ کردم پلم. بر رفتم. بار زده داختم کرچی اپلاتی چی داک ابرا نمیکشیم. پلم برو وارد نمیشه داری اپارات با هم خیلی چراغه زرنگی این تلفن کن روی شیشه کن اپارات سبسیوش. Crazy girl. با بگیرید با خیلی. Kamera da olur. پیش دادوش نداشت دیگه دیدم. بعد یامو اول و اخیر رفتنم سمارش. بچه هم آرامد که رقم ده 4 5 6 Aval o axir live xaktım. خاطر مخدو دیگه نمیکنم میگم نسو دیگه پیگه کرد ریلیز تموم شد کنی بس نکته یه وقت گنده ای بعد در بارسلونا باید چی میکردیم Ne olacağım barış? چی خیلی مستخیلش ریال Real atıkayım. او پیش های بزرگ چی گفتیم Çorlu Real'dadır. ستاتیسک ربی کی بردیم Real Çorlu, Real'la Çorlu. اخبار ریال نداره اگه بزرگ Real bozmuş. پیش های بزرگ Real نشد solu. خیلی خیلی همه وابشیم Bozi ne oldu? تا این وقت کی چمپیون بود ریال O solu Real işte. Aha. Barcelona. بچه هم مرمت که رقمی 2 4 5 6 7 خولیه هسته اگون بازینگرو اینا بالچ کی ریال Calamari. حرکت میکنه باردا جانو 500,000 پریز موندگیم شیروی نرکومه که تا روز 25 ما مقصد که 25 تا توش بقپا باردا جانو 500,000 روبل اگر باردا جانو مقصد که هم جلالی شیو بشیو باشه گزاوت کنن همین را یکم دیم سیو میکنه باردا جانو یکم جورا 350,000 میکنیم دیم جورا 100,000 سیم جورا 50,000 واریانت هنه پروس تا روزی 25 تا روزی همیشه بیشتر نما باردا جانو ای همه بیشتر توش قبیلی شهر بچه اینمی اوشک تند میشه اگر که روزی نباشه همی یک از دم میکنیم همی یکم کم گزاوت کرد همون دا مقصد که اوشا وقید کردی 300 روبل خدا 1000 بگیریش مرامت که بچه رقم میده 4 5 6 7 خولیه باردا جانو شهر بچه رقم زد سمتا جوش ده قبول میکنی 300 روبل خدا 1000 بگیریش مرامت که پریزو را بازینگرو خید میکنم بازینگرو مفهمن چی گفت رقمی 2 4 5 6 7 خولیه باردا جانو 500,000 پریز موندگیم باردا جانو 500,000 روبل کمکی تا شوش سول نما باردا جانو مقصد که ترینکا میخپه فقط 3 تا توش باردا جون 25 تا بلو قپیدی فرق نداره یه روز هم میخپی 2 روز هم میخپی شوی سول نما باردا جون 500,000 هم خیلی جوش ده کرته ده میگیری اتک رقم زد باردا جون سومتا جوش ده قبول میکنی هر روز باردا جون مو افیده نیم که سوم رقم زد باردا جون سومتا جوش ده قبول میکنی شیروی نه 300 روبل خدا 2000 بگیریش مرامت کرد لوبو جلوشی مرامت میکنی باردا جون شهر بچه هم که پریمو افی رفته سای بوزی رقم تبریگی سومتا پارتو شهر بچه شمال باری زدی اوشی چوانی رقم میده 20 تا رقمی 4 22 تا رقمی 5 21 تا رقمی 6 21 تا رقمی 7 یا اسب تا یک 20 رقمی 4 22 اشکو خطی اوشی چاینه مقصد از رقمو خوری اتک پروست اتک اجلیسم باردا جون تو رقمو پر نشه مقصد که کاربوزی نمیره آشیرونه 300 روبل خدا 2000 بگیریش مرامت که لوبو جلوشی مرامت میکنی باردا جون کی داره که شنیل حرکت میکنی باردا جون پروست اتک 500,000 پریز موندگیم باردا جون کمی که میشناسم میدونه باردا جون مقصد که خید میکنم نوی من شهرون باردا جون در کانالم تا ماشینه دودگیم برادرون پروسا برای ترینکا کمی چنی 20 روز استفاده ترینکا میخپه ماشین زدگی باردار اومدگی مسکو قبول کردگی ماشین زدگی رفتگی هم سومشا میگیره هم پریز پروسا تگا دوشیه باردار جون
дар любой канал бозӣ ки бародарҷон ҳаққи столша мегира бо мақсад ки ягон призи исуси надорем. Ина мардак бозӣ ки шеринар сумта ҷошда қабул мекунам. Ин рақама зад бародарҷон. Бугӯ ака мақсад ма пас ё ки бозӣ намекунам. ҷошда сумта қабул мекунӣ шеринар. 2 4 5 6 7 холия. 300 рубл хода 2000 бигириш марамат ки любой бо ҳисоб-китоб ки бародарҷон. И 500,000 просто так ба хотири бародарое ки мақсад ам далнеши дастгирӣ кунам, мисол бозӣ газават кунам. Хит кади бародарҷонам. Барои чи 500,000 мондем? Барое ки мақсад ки я ҳафташи эфир сар додагӣ, мақсад ки актив камта систа. Ба ҳамон хотир ҳисоби актив нормалишам бародарҷонам. 500,000 чиста айноми стол. Любой желающий марамат ки бача. Рақам зад бародарҷон, 3 тату зад ҳар рӯз инам хел расписка мақсад менависем ки бародарҷон инамқа туз анқадар ода мақсад инамқа туз дорам. Ҳам бозингар боши худат мефаҳмӣ бародарҷон. Баъд мо эфиромона удалӣ намекунем. Ҳар рӯз бародарҷон эфиромона. Так что нам хеле гапча, коме мардамард ки бача. Желани бозӣ дорӣ тренка мараматиш ки 300 рубл хода 2000 бигириш марамат ки. Барои обрӯи худта 500,000 кор мекунӣ. Так что газават ки бародарҷон. Я хело мегӯям ки бародар чӣ ба эфири да одам нестай. Охир бародарҷон моро дига канало мақсад намедорем, худмон бозӣ намекунем шерина. Каналое ки одам мебинӣ бародарҷон 4 таш одами хичай 2 кас унҷа бозӣ кардеса Ҳафтая бегуна бузуре. 6 кас одами хичай 1 тас мақсад ки бегуна. Так что газават мекунем бародарҷонам. Рақами 2 4 5 6 7 холия. Любой кас бизнес ҳам мекушояд шерина я чи вложить мекунам ки что тач получится. Саймон давлат мотивация медиҳӣ. Бача марамат ки рақами 2 4 5 6 7 холия 300 рубл ход 2000 бигириш марамат. 4 кас буд 1 кас чиз вақтидам. Какая вокруг атмосфера? Заката до рассвета. Вот что ты. Решили. И чего барда? Чёрт, знаешь, как Я ҳашт кас будам мардум ҳаракат. бача марамат 300 рубл ход 2000 бигириш марамат ки я ракат мекунем 2 4 5 6 7 мегирем бозӣ сар мекунем бародарҷонам. Любой желающий марамат ки 300 рубл ход 2000 бигириш марамат. А бача лашки шерина. Сесад рубл ход 2000 бигириш марамат. Элаш накунӣ. Чӣ коре мекунӣ намекунӣ барои обрӯи худ. Шукури кем накем барои обрӯи худ мумкин. Бача марамат 300 рубл ход 2000 бигириш марамат. бача марамат 300 рубл ход 2000 бигириш марамат. Я ҳаракат мекунем бародарҷоно рақами 2 4 5 6 7 холия. 2 4 5 6 7 кида бигирем бародарҷоно менависем 300 рубл ход 2000 бигириш марамат. Чӣ мегӯ? Азия Девлян. Набишка. бача марамат ки рақами 2 4 5 6 7 холия.
شعور دست پیشکندگی این چی خیلی عجیبه. حرکت میکنه بردار جانو 300 رو به خود 10,000 بگیریش مرامت کن. نکه با پدری اوتاد ناله بچه مرامت 300 رو به خود 10,000 بگیریش مرامت که یه حرکت میکنه بردار جانو 2 4 5 6 7 خوله یه موجه کنسوف کش اومده. بچه مرامت 300 رو به خود 10,000 بگیریش ایره نگیری ده بزنی این همه چی رو خداوند گیرش بچه مرامت کن رقمی 2 4 5 6 7 خوله 300 رو به خود 10,000 بگیریش مرامت کن. یه حرکت میکنیم بردار جانو یه رقم میگیریم بازی سر میکنیم. بچه رقم های خوله میگیریم بازی سر میکنیم 300 رو به خود 10,000 بگیریش مرامت کن. بچه مرامت 300 رو به خود بچه مرامت 300 رو به خود 10,000 بگیریش مرامت کن. یه حرکت میکنیم بردار جانو یه رقم میگیریم بازی سر میکنیم. بچه مرامت 300 رو به خود 10,000 بگیریش مرامت کن. بچه مرامت 300 رو به خود 10,000 بگیریش مرامت که رقمی 2 4 5 6 7 خوله 2 4 5 6 7 کتاب میگیریم بردار جانو منویسیم 300 رو به خود 10,000 بگیریش مرامت کن. یه حرکت میکنیم بردار جانو یه رقم میگیریم بازی سر میکنیم 300 رو به خود 10,000 بگیریش مرامت کن. دوزنده رو بیرمش بچه مرامت 300 رو به خود 10,000 بگیریش مرامت کن. بچه مرامت 300 رو به خود 10,000 بگیریش مرامت که رقمی 2 4 5 6 7 خوله خزی خوردگی داری؟ استرال استرال داری؟ قسم آچین رو بوداری برام آره چی گفتم بچه میگوشید
بچه مرامت 300 روبل خود 10,000 بگیریش مرامت که یه حرکت میکنیم برادر جانو یه رقم میگیریم وجه سر میکنیم. بچه مرامت که رقم خولی 300 خود 2000 روبله بگیریش حرکت کن. یه رقم میگیریم بردارو بازی را سر میکنیم مرامت کشیر بچه مرامت 300 روبل خود 10,000 بگیریش مرامت که چی رو؟ کامل زیبرا. بچه مرامت 300 روبل خود 10,000 بگیریش مرامت چیزان زده باید چیکار یکی بچه مرامت میکنیم رقم میده 4 5 6 7 خوله 300 روبل خود 10,000 بگیریش مرامت بچه مرامت میکنیم رقم میده 4 5 6 7 خوله 300 روبل خود 10,000 بگیریش مرامت ای کلاو کنده که سربون بچه مرامت که رقم میده 4 5 6 7 خوله سربون بچه مرامت که رقم میده 4 5 6 7 خوله خیلی پنج و پنج طرف بسکی چی بود؟ اونجا خزگاه زن کن بچه مرامت میکنیم 300 روبل خود 10,000 بگیریش مرامت که یه حرکت میکنیم بردر جانو 2 4 5 6 7 خوله как люди успешны станут بچه مرامت که رقم میده 4 5 6 7 خوله 300 روبل خود 10,000 بگیریش مرامت بچه مرامت که رقم میده 4 5 6 7 خوله 300 روبل خود 10,000 بگیریش مرامت کامک ازی باید یه حرکت میکنیم بردر جانو یه رقم میگیریم بوجه سر میکنیم 300 روبل خود 10,000 بگیریش مرامت بچه مرامت 300 روبل خود 10,000 بگیریش مرامت چیکار کردی اینا؟ این چیه؟ فکر چی برآمده. بچه مرامت 300 روبل خود 10,000 بگیریش مرامت اون چند رو بون خواهد رو بیجو کردید تاکی جا مونده ایش که کلاده بسکلی روز بچه مرامت میکنیم رقم میده 4 5 6 7 خوله 300 روبل خود 10,000 بگیریش مرامت اینجا چی خوش میاد اینجا چی خوش میاد خیلی پریده او تجربه پرد. بچه مرامت 300 روبل خود 10,000 بگیریش مرامت یه حرکت میکنیم بردر جانو آرامش پرد شتره اصلا بیسته امریکانش این در رده بسمیتان
حرکت میکنیم برادر جانو 300 روپیه خود 2000 بگیریش مرحمت کن. حرکت میکنیم برادر جانو 300 روپیه خود 2000 بگیریش مرحمت کن. رقم ده 4 5 6 7 خالیه. بچه ها مرحمت 300 روپیه خود 2000 بگیریش مرحمت کن. حرکت که بچه 200 رو 300 رو به خود 2000 بگیریش مرحمت کن. بچه مرحمت کن رقم خولی 300 خود 1000 روپیه بگیریش حرکت کن. 4 میلیون پرسمتر. بچه ها مرحمت 300 رو به خود 2000 بگیریش مرحمت کن. Ładnie, ale mam się to. Angułka musi być. بچه ها مرحمت 300 رو به خود 2000 بگیریش مرحمت کن. ای مستر. بچه ها مرحمت 300 رو به خود 2000 بگیریش مرحمت که رقم ده 4 5 6 7 خالیه. ده 4 5 6 7 تکیده بگیریم برادر جانو منویسی. یه حرکت میکنیم برادر جانو یه رقم میگیریم با جای سر میکنیم. بچه ها مرحمت 300 رو به خود 2000 بگیریش مرحمت کن. یه حرکت میکنیم برادر جانو یه رقم میگیریم با جای سر میکنیم 300 رو به خود 2000 بگیریش مرحمت کن. بچه ها مرحمت 300 رو به خود 2000 بگیریش مرحمت کن. حرکت میکنیم برادر جانو 300 رو به خود 2000 بگیریش مرحمت کن. بچه ها مرحمت 300 رو به خود 2000 بگیریش مرحمت که یه حرکت میکنیم برادر جانو یه رقم میگیریم با جای سر میکنیم. بچه ها مرحمت 300 رو به خود 2000 بگیریش مرحمت که یه حرکت میکنیم برادر جانو یه رقم میگیریم با جای سر میکنیم. بچه ها مرحمت 300 رو به خود 2000 بگیریش مرحمت کن.
یه حرکت میکنیم باردا جانو، یه رقم میگیریم با جای سر میکنیم 300 روبل خدای 10,000 بگیریش مرامت. رو بوجلایشی مرامت میکنیم باردا جانو 300 روبل خدای 10,000 بگیریش مرامت که رقم میده 4 5 6 7 خوله ده 4 5 6 7 کتاب بگیریم باردا جانو مینویسیم. بچه مرامت 300 روبل خدای 10,000 بگیریش مرامت. بچه مرامت 300 روبل خدای 10,000 بگیریش مرامت. یه حرکت میکنیم باردا جانو، یه رقم میگیریم با جای سر میکنیم. بچه مرامت 300 روبل خدای 10,000 بگیریش مرامت. بچه مرامت 300 روبل خدای 10,000 بگیریش مرامت. حرکت میکنیم باردا جانو 300 روبل خدای 10,000 بگیریش مرامت. بچه مرامت 300 روبل خدای 10,000 بگیریش مرامت. یه حرکت میکنیم باردا جانو، یه رقم میگیریم با جای سر میکنیم 300 روبل خدای 10,000 بگیریش مرامت. یک قضاوت میکنیم باردا جانو 300 روبل خدای 10,000 بگیریش مرامت. رقم میده 4 5 6 7 خوره ده 4 5 6 7 کتاب بگیریم باردا جانو مینویسیم. بچه مرامت که رقم میده 4 5 6 7 خوله 300 روبل خدای 10,000 بگیریش مرامت. یه حرکت میکنیم باردا جانو ده 4 5 6 7 خوله 300 روبل خدای 10,000 بگیریش مرامت. 4 نفریم باردا جانو، حرکت میکنیم ده 4 5 6 7 خوله 500,000 باردا جانو پریز موندگیم شرینم کمکی توشای سول نما مقصد اما بسیار توز کپا 500,000 اوش شوان شیر بچه 25 تا بالا توز خبدی شیر بچه روژه بدون که 500,000 اختر شرینم تیوفا دوبای. بگو کمای با دباوی چکنیم شرینم پروستا کار. بچه مرامت 300 روبل خدای 10,000 بگیریش مرامت که یه حرکت میکنیم باردا جانو، یه رقم میگیریم با جای سر میکنیم 300 روبل خدای 10,000 بگیریش مرامت. بچه مرامت 300 روبل خدای 10,000 بگیریش مرامت. رقم میده 4 5 6 7 خوله ده 4 5 6 7 کتاب بگیریم باردا جانو مینویسیم. رقم میده 4 5 6 7 خوله 300 روبل خدای 10,000 بگیریش مرامت.
بچه ها مرامت 300 روبل خدای 2000 بگیریش مرامت که رقم ده 4 5 6 7 خوریه ده 4 5 6 7 کی دبگیر بارده جون منیشیم 300 روبل خدای 2000 بگیریش مرامت ده 4 5 6 7 دبگیر بارده جون بوجه سر میکنیم شیرویدم لو بوج لاشی مرامت بچه مرامت 300 روبل خدای 2000 بگیریش مرامت که یه حرکت میکنیم بارده جون ده 4 5 6 7 میگیریم بوجه سر میکنیم بچه مرامت 300 روبل خدای 2000 بگیریش مرامت که یه حرکت میکنیم بارده جون یه رقم میگیریم بوجه سر میکنیم لو بوج لاشی مرامت بچه مرامت 300 روبل خدای 2000 بگیریش مرامت که یه رقم ده 4 5 6 7 خوله ده 4 5 6 7 کی دبگیر بارده جون منیشه حرکت میکنیم بارده جون 300 روبل خدای 2000 بگیریش مرامت یه حرکت میکنیم بارده جون رقم خوله میگیریم بوجه سر میکنیم ده 4 5 6 7 خوله ده 4 5 6 7 کی دبگیر بارده جون منیشه 300 روبل خدای 2000 بگیریش مرامت رقمی ده 4 5 6 7 کی دبگیر بارده جون منیشه 300 روبل خدای 2000 بگیریش مرامت بگی بچه ده 4 5 6 7 بوجه سر میکنیم شیرویدم 300 روبل خدای 2000 بگیریش مرامت بچه مرامت که رقم خولی 300 خود 1000 روبل بگیریش حرکت که شیرینار یه رقم میگیریم باردارو بزرگ سر میکنیم حرکت که بچه چه مرامت که رقم خولی 300 خود 1000 روبل بگیریش حرکت که یه رقم میگیریم باردارو بزرگ سر میکنیم حرکت که شیرینار یه رقم میگیریم باردارو بزرگ سر میکنیم حرکت که حرکت که بچه اگر رقم میگیریم باردارو بزرگ سر میکنیم حرکت که بچه چه مرامت که رقم خولی 300 خود 1000 روبل بگیریش حرکت که یه رقم میگیریم باردارو بزرگ سر میکنیم حرکت که شیر بچه
بچه مرامت که رقم خولی 300 خود 1000 روبله بگیریش حرکت کن. یه رقم میگیریم باردارو و زیر سر میکنیم حرکت کن. بچه مرامت که رقم خولی 300 خود 1000 روبله بگیریش حرکت کن. یه رقم میگیریم باردارو و زیر سر میکنیم حرکت کن. بچه مرامت که رقم خولی 300 خود 1000 روبله بگیریش حرکت کن. بچه مرامت که رقم خولی 300 خود 1000 روبله بگیریش حرکت کن. مرامت که بچه یک رقم میگیریم باردارو و زیر سر میکنیم حرکت کن. 300 خود 1000 روبله بگیریش حرکت کشته. بچه رقم خولی هم میگیریم باردارو و زیر سر میکنیم حرکت کن. بچه حرکت که رقم خولی 300 خود 1000 روبله بگیریش حرکت کن. بچه مرامت که رقم خولی 300 خود 1000 روبله بگیریش حرکت کن. یه رقم میگیریم باردارو و زیر سر میکنیم حرکت کشته. بچه حرکت که رقم خولی 300 خود 1000 روبله بگیریش حرکت کن. یه رقم میگیریم باردارو و زیر سر میکنیم حرکت کن. بچه مرامت که رقم خولی 300 خود 1000 روبله بگیریش حرکت کن. بچه مرامت که رقم خولی 300 خود 1000 روبله بگیریش حرکت کن. بچه مرامت که رقم خولی 300 خود 1000 روبله بگیریش حرکت کن.
بچه مرمت که رقم خولی 300 خود 1000 روبله بگیری شرکت کن. یا رقم میگیریم بردار و بازی را سار میکنیم مرمت کن. بچه مرمت که رقم خولی 300 خود 1000 روبله بگیری شرکت کن. یا رقم میگیریم بردار و بازی را سار میکنیم حرکت کن. بچه مرمت که رقم خولی 300 خود 1000 روبله بگیری شرکت کن. بچه مرمت که رقم خولی 300 خود 1000 روبله بگیری شرکت کن. بچه مرمت که رقم خولی 300 خود 1000 روبله بگیری شرکت کن. حرکت که بچه یک رقم میگیریم بردار و بازی سار میکنیم حرکت کن. بچه مرمت که رقم خولی 300 خود 1000 روبله بگیری شرکت کن. یا رقم میگیریم بردار و بازی سار میکنیم حرکت کن. بچه مرمت که رقم خولی 300 خود 1000 روبله بگیری شرکت کن.
بچه مرامت که رقم خولی 300 خود 1000 روبله ویکریش حرکت که شهری نر یا رقم میگیریم باردارو بوزی سر میکنیم حرکت که بچه اوچه مرامت که رقم خولی 300 خود 1000 روبله ویکریش حرکت که بچه مرامت که رقم خولی 300 خود 1000 روبله ویکریش حرکت که یا رقم میگیریم باردارو بوزی را سر میکنیم حرکت که بچه مرامت که رقم خولی 300 خود 1000 روبله ویکریش حرکت که یا رقم میگیریم باردارو بوزی را سر میکنیم حرکت که بچه مرامت که رقم خولی 300 خود 1000 روبله ویکریش حرکت که شهری نر یا رقم میگیریم باردارو بوزی را سر میکنیم حرکت که
بچه مرمت که رقم خالی 300 خود 1000 روبله بگیریش حرکت کن. بچه مرمت که رقم خالی 300 خود 1000 روبله بگیریش حرکت کن. یک رقم میگیریم برادر بازی را سر میکنیم حرکت کن. یک رقم میگیریم برادر بازی را سر میکنیم حرکت کن. شیرینر لبو جلوی شیر ایوانی بلوب زن رقم خالی بگی بچه بازی را سر کن. بچه مرمت که رقم خالی 300 خود 1000 روبله بگیریش حرکت کن. بچه مرمت که رقم خالی 300 خود 1000 روبله بگیریش حرکت کن. یک رقم میگیریم باردارو بازی سر میکنیم حرکت کشید. بچه لبو جلوی شیر ایوانی بلوب زن رقم خالی میگیریم باردارو بازی سر میکنیم. بچه مرمت که رقم خالی 300 خود 1000 روبله بگیریش حرکت کن. یک رقم میگیریم باردارو بازی سر میکنیم حرکت کشید. بچه حرکت که بچه رقم خالی بگی بازی را سر 300 خود 1000 روبله بگیریش حرکت کن. بچه مرمت که رقم خالی 300 خود 1000 روبله بگیریش حرکت کن. بچه مرمت که رقم خالی 300 خود 1000 روبله بگیریش حرکت کن. بچه مرمت که رقم خالی 300 خود 1000 روبله بگیریش حرکت کن. بچه مرمت که رقم خالی 300 خود 1000 روبله بگیریش حرکت کن. شیرینر یک رقم میگیریم باردارو بازی را سر میکنیم. بچه مرمت که رقم خالی میگیریم باردارو بازی را سر میکنیم حرکت کن. شیرینر لبو جلوی شیر ایوانی بلوب زن رقم خالی بگی بچه بازی را سر کن. بچه مرمت که رقم خالی 300 خود 1000 روبله بگیریش حرکت کن. 2 4 5 6 7 تکیدم گیر بارد جانو منرسی.
رقم 2 4 5 6 7 خالی 300 رو به خود 10000 بگیریش مرامت کن. یه حرکت میکنم باردا جان رقم خالی 2 4 5 6 7 خالی 300 رو به خود 10000 بگیریش مرامت کن. یه حرکت میکنم باردا جان 2 4 5 6 7 خالی رقم 2 4 5 6 7 میگیریم بازی سر میکنیم 300 رو به خود 10000 بگیریش مرامت کن. رقم 2 4 5 6 7 کی بگیریم باردا جان منشیم 300 رو به خود 10000 بگیریش مرامت کن. یه حرکت میکنم باردا جان 2 4 5 6 7 خالی 300 رو به خود 10000 بگیریش مرامت کن. بچه کچه حرکت کن. یه حرکت میکنم باردا جان 2 4 5 6 7 خالی 300 رو به خود 10000 بگیریش مرامت کن. چی بشم باید؟ 2 4 5 6 7 کی بگیریم باردا جان منشیم 300 رو به خود 10000 بگیریش مرامت کن. هندلو هندل حرکت میکنم باردا جان 300 رو به خود 10000 بگیریش مرامت کن. حرکت میکنم باردا جان 2 4 5 6 7 خالی 300 رو به خود 10000 بگیریش مرامت کن. همون ملی شویف میگیریم 5 نفر ها داره 5 نفر این بچه حرکت میکنم باردا جان 300 رو به خود 10000 بگیریش مرامت کن. 500000 باردا جان پریز موندگیم شیرای نه کمک تو روزش تو شای سال باردا جان 25 تا توز میخپه 500000 اوش شوا شیرای نه 300 رو به خود 10000 بگیریش مرامت کن. 2 4 5 6 7 خالی برادرو بچه بزد سوم رقم بزد سوم تا جوش دا قبول شیرینه 300 رو به خود 10000 بگیریش مرامت کن باردا جان. یه حرکت میکنم باردا جان پریزا با خاطر شما میگم که مقصد ژلانی بازیتون شوا شیرینه در لباج بازیتون به پریزا به یگان چی 500000 شیرینه پول میلیون رقم 2 20 رقم 4 22 رقم 5 10 11 رقم 6 22 رقم 7 20 حرکت میکنم باردا جان 300 رو به خود 10000 بگیریش مرامت کن. یه حرکت میکنم باردا جان رقم خالی میگیریم بازی سر میکنیم 300 رو به خود 10000 بگیریش مرامت کن. میلیون جدا میترم ایو بگیرم بچه مرامت 300 رو به خود 10000 بگیریش مرامت کن. رقم 2 22 تا 4 11 تا رقم 5 10 تا رقم 6 20 تا رقم 7 21 تا رقم 2 22 اچکو خطی و شود حرکت میکنم باردا جان 500000 پریزا کفشتا 25 تا ترینکه قوی شیر بچه 500000 را خرید میشه کفشتا مرامت میکنم 2 4 5 6 7 خالی 300 رو به خود 10000 بگیریش مرامت کن. بچه مرامت که رقم 2 4 5 6 7 خالی 300 رو به خود 10000 بگیریش مرامت کن.
8 нафари бардаҷону 2 4 5 6 7 холия 300 рубл хода 2000 бигириш марамат я ракат мекин бардаҷону 500 000 приз мондагем шерина комеки желани бозӣ дорена марамат ки бача 2 4 5 6 7 холия 300 рубл хода 2000 бигириш марамат ки бача газават мекин бардаҷону 300 рубл хода 2000 бигириш марамат ки рақами 2 4 5 6 7 холия ина бача марамадиш куд 500 000 шави соли нав шер бача приста мегири атак рақам зад шамул вориш сумуд ракета меша бардаҷон 300 рубл хода 2000 бигириш марамат коме ки то шави соли нав бардаҷону 25 та туз мехапа 500 000 гуфти апоки приза газават мекин бардаҷону 300 рубли хода 2000 бигириш марамат я ракат мекин бардаҷону рақамҳои холия мегирем бозиро сар мекинем шерина 10 нафар иштагем бардаҷону 500 000 приз мондагем шерина рақам зад сумта ҷошда қабул то соли нав бардаҷон ҳамин любой канал да бозӣ мекини бе ягон приза бе ягон гуфти апоки ҳамин гап чапа так что газават мекинам ин коме желани бозӣ дорам марамат ки бача тичени як моҳ бардаҷон шави соли нав гуфти апоки ҳам коме бозӣ мекина медона ки чандта туз қабида чандта туз не так что газават мекин бардаҷон 300 рубл хода 2000 бигириш марамат ки рақами 2 4 5 6 7 холия ҳаракат мекин бардаҷон нома шаҳром айғишдарва ҳаҳак бача ҳаракат мекин бардаҷоно 300 рубли хода 2000 бигириш марамат ки рақами 2 4 5 6 7 холия 2 4 5 6 7 такилаб гирим бардаҷоно менависем шерина любой желающий марамат ки бача 300 рубл хода 2000 бигириш марамат ки коме тичени як моҳ бардаҷоно 25 та туз меқапа 500 000 падарка так что газават мекинем 2 4 5 6 7 холия 300 рубл хода 2000 бигириш марамат я ракат мекинем бардаҷону рақамҳои холия мегирем бозиро сар мекинем ҳаракат ки бача 300 рубл хода 2000 бигириш марамат ки 2 4 5 6 7 холия ҳаракат мекинем бардаҷону бачаҳо ча марамат ки рақамҳои холи бачаҳо ча марамат ки рақамҳои холи 300 худ 2000 рубле бигириш ҳаракат ки рақам мегирем бардора бозира сар мекунем ҳаракат ки шер бача рақамҳои холия биги бача бозира сар марамат ки бача рақамҳои холи 300 худ 2000 рубле бигириш ҳаракат ки рақам мегирем бардора бозира сар мекунем ҳаракат ки любой желающий дар бари боло за рақамҳои холия мегирем бача бозира сар мекунем 9 нафарин дар эфир бача марамат ки рақамҳои холи 300 худ 2000 рубле бигириш ҳаракат ки я ҳаракат мекинем бардаҷону рақамҳои холия мегирем бозиро сар мекунем 300 рубл хода 2000 бигириш марамат ки рақами 2 4 5 6 7 холия камол бозӣ тринка шерина я рақам 300 рубла зади 2000 бигириш бародарҷон то шаби соли навай набо приз мондагем коме ки 25 бор туз мехапа 500 000 рубл падарка ҳам ҳар рӯз мақсадем бозӣ мекунӣ бародарҷон рақама зад сумта ҷошда қабул мекунӣ
Я рақам 300 рублай бигирид 2000 рублай бардаҷон. Бозӣ тринкаи шерина хе эфида картарам хе мекашим шерина мешурумша тақсимиш мекунем да 7 кас. Насиби комеда бошена мақсад ки мезана 2000 ошиш мешав. Сета туз биромад инам дафтар да менависам шави солина бардаҷон ҳама бишо қабида боши. Гуфти апоки 500,000 ош мешав. Рақами 10 4 11 ина 5 12 6 20 7 21 рақами 7 21 ашко хати оши чав. ҳаракат мекунем бардаҷоно 300 рубли худа 2000 бигириш манамат. Я ҳаракат мекунем бардаҷоно рақамҳои холия мегирем бозӯи сар мекунем 300 рубли худа 2000 бигириш манамат. Любой желающий газовать бардаҷон 300 рубли худа 2000 бигириш манамат. Я ҳаракат мекунем бардаҷоно я рақам мегирем бозӯи сар мекунем 300 рубли худа 2000 бигириш манамат. бача марамат ки рақамҳои холи 300 худу 1000 рубле бигириш ҳаракат ки шеринар. Я рақам мегирем бардору бозира сар мекунем ҳаракат ки шер бача. ҳаракат ки бародарҷон 300 рубли худа 2000 бигириш манамат. Я ҳаракат мекунем бародарҷон 300 рубли худа 2000 бигириш манамат. бо ҷолоиши дай бари боло биза рақамҳои холия буги бача бозира сар ка ҳаракат ки 500,000 приз мондагем так что газоват мекунем бародарҷон. рақами 456 холия 300 рубли худа 2000 бигириш манамат килдим. газоват мекунем бародарҷон 456 холия 456 кида будем бародарҷон менеш. Любой желающий марамат 300 рубли худа 2000 бигириш манамат. Я ҳаракат мекунем бародарҷон бача марамат 456 холия 300 рубли худа 2000 бигириш манамат. бача ҳаракат кар ҳаму бача ёча пари пайкари ёча ҳаракат ки бача 300 рубли золушкара мардакиш иззата берах бош ҳаракат ки шерида ҳаракат ки бача 300 рубли худа 2000 бигириш марамат. рақами 456 холия бисмилла чора 300 рубли худа 2000 бигириш марамат ки я ҳаракат мекунем бардарҷону рақамҳои холия шеруна. Я газоват мекунем бардарҷону 300 рубли худа 2000 бигириш марамат. бача марамат 300 рубли худа 2000 бигириш марамат. бача марамат 300 рубли худа 2000 бигириш марамат. ҳаракат мекунем бардарҷону 300 рубли худа 2000 бигириш марамат. Я ҳаракат мекунем бардарҷону рақамҳои холия мегирем бозӯи сар мекунем 300 худу 1000 рубле бигириш ҳаракат ки 300 рубли худа 2000 бигириш марамат. акай камол чи сума ҳамин номеро карта партем чекша дар ватсап рӯйкунем. о акаҷон шеринар па номери картаи 22022063 Сбербанка шеринар инда медирои бародарҷон аввал рақам табиги кадом рақама мегири мақсад 2 рақам мегири 3 рақам мегири чанд рақам мегири бародарҷон рақам табинаи сумта парто шеринар ватсап поёнгиш ватсап ай мақсад. ҳаракат мекунем бародарҷоно 2456 холия 300 рубли худа 2000 бигириш марамат. ина 5 нафарим бародарҷоно 5 картаи холия шерунар ина биги бача я тай детаи карта пир мешава 500,000 рубл приз мондагем так шо бача қадр кунем. ягон зод намемонад хеле приз бародаро бачаш рақама зад сумша ҷошда қабул кунем прямо эфирда бугу бародарҷон мара мақсад ки бозӣ бас ёки паст
сумта шамолвори қабул мекунем. Рақам зад шербача ҷошта сумта қабул мекунем. 300 рубл хода 2000 бигириш маромад. Рақами де 4 5 6 7 холия. ده 4 5 6 7 خاله مرامت میکنیم. یه حرکت میکنیم برادر جانم. یه رقم میگیریم بوجه سر میکنیم. 300 روبل خدا 2000 بگیریش مرامت 5 نفریم برادر جانم. هر که بچه 300 روبل خود 2000 بگیریش مرامت. یک قضاوت میکنیم برادر جانم. یه رقم میگیریم بوجه سر میکنیم. هر که بچه فقط بجو. حرکت میکنیم برادر جانم. 300 روبل خود 2000 بگیریش مرامت. یه همه که برادر جانم یه رقم میگیریم بوجه سر میکنیم. 300 روبل خود 2000 بچه بگیریش مرامت مرامت. رقمای خولی 300 خود 1000 روبل بگیریش حرکت کن. حرکت که بچه 300 روبل خود 2000 بگیریش مرامت. بچه مرامت 300 روبل خود 2000 بگیریش مرامت. رقمی ده 4 5 6 7 کیده بگیریم برادر جانم مینویسیم. یک قضاوت میکنیم برادر جانم. رقم خالی میگیریم بوجه سر میکنیم. 300 روبل خود 2000 بگیریش مرامت. ده 4 5 6 7 خالی برادر جانم مرامت میکنیم. حرکت که بچه رقمای خولی 300 خود 1000 روبل بگیریش حرکت کن. یک رقم میگیریم بردارو بوزی سر میکنیم مرامت کن. لو باش الله شده ایباری بالا بذار. یه حرکت که بچه بچه مرامت که رقمی 2 4 5 6 7 خالی 300 روبل خود 2000 بگیریش مرامت. یه حرکت میکنیم برادر جانم. رقم خالی میگیریم بوجه سر میکنیم. رقمی 2 4 5 6 7 کیده بگیریم برادر جانم مینویسیم. 300 روبل خود 2000 بگیریش مرامت. یه حرکت میکنیم برادر جانم. 2 4 5 6 7 میگیریم بوجه سر میکنیم. چرا قبل هم بتونیم برم قنمه بریم. چنین کردیم. میتونیم اونها. نگیریم 2 میلیون دلار پیش بکنیم. من خیلی هم قیچه ما. من 2 میلیون میدم. بچه مرامت که رقمی 2 4 5 6 7 خالی 300 روبل خود 2000 بگیریش مرامت. یه حرکت میکنیم برادر جانم. رقم خالی میگیریم بوجه سر میکنیم. حرکت که بچه 300 روبل خود 2000 بگیریش مرامت. Ekrandan videoş bassana. اگه مورد دیده اون نشون داده اون که چشون داده میسته بیست
период خیلی اینم خبر نیستن که برام بتون با رکلام کنم این راستی آیا رولیکس ایده دیگه میکنم این قطعی کم میکنم این قطعی اینه بچه ها مرامت 300 رو بخود 10,000 بگیریش مرامت که رقمی 2 4 5 6 7 2 4 5 6 خولیه بازی ترینکه که علی محمد شهر بچه ترینکه 300 رو بخود 10,000 بگیریش مرامت که رقمی 2 4 5 6 خولیه اینا 2 4 5 6 بگیر شهر بچه ترینکه شهر بچه نه کارتر هم بشروع تقسیمش میکنیم کمیزیت خوش شود اینو میخوایی حرکت میکنیم مرد جانو 2 4 5 6 خولیه 300 رو بخود 10,000 بگیریش مرامت رقمی 2 10 تا رقمی 4 12 تا رقمی 5 11 تا رقمی 6 11 تا رقمی 4 با 12 اچکو اینه بچه مرامت 300 رو خود 10,000 بگیریش مرامت که 500,000 با جانب کمکی تا روزی شبی سالی نو مقصد که 25 تا ترینکه میخواه هم اوش میشه حرکت میکنیم بر جانب 5 نفر تماشا کرده بچه بگیره خمورا 2 4 5 6 خولیه 300 رو خود 10,000 بگیریش مرامت که هم پریزا برای شما موندگی مرد جانو 500,000 روبل تاکش تو گزاوت که بچه کم جلانی داره مرامت که اینتریش 300 رو خود 10,000 بگیریش مرامت که رقمی 2 4 5 6 7 خوله 2 4 5 6 7 خوله مرامت که یه حرکت میکنیم مرد جانو یه رقم میگیریم بوجه سر میکنیم 300 رو خود 10,000 بگیریش مرامت که 300 رو خود 10,000 بگیریش مرامت که رقمی 2 4 5 6 7 خولیه بچه ها مرامت 300 رو خود 10,000 بگیریش مرامت رقمی 2 21 رقمی 4 10 تا رقمی 5 20 تا رقمی 6 22 تا اینا 6 22 خطی هاش حرکت میکنیم مرد جانو 6 نفر 300 رو خود 10,000 بگیریش مرامت که 500,000 پریز موندگی مرد جانو تاشتو گزاوت که 300 رو خود 10,000 بگیریش مرامت که یه حرکت میکنیم مرد جانو رقم خولی میگیریم بوجه سر میکنیم بچه مرامت 300 رو خود 10,000 بگیریش مرامت یه حرکت میکنیم مرد جانو 2 4 5 6 خولی 300 رو خود 10,000 بگیریش مرامت رقمی 2 4 5 6 شکیده بگیریم مرد جانو می نویسیم 2 4 5 6 شکیده بگیریم مرد جانو می نویسیم 300 رو خود 10,000 بگیریش مرامت بچه مرامت رقمی 2 4 5 6 7 خولی 300 رو خود 10,000 بگیریش مرامت
بچه مرامت میکنیم رقم 2 4 5 6 7 خالی 300 رو به خدا 10,000 بگیریش مرامت. یا حرکت میکنیم برده جانو رقم 2 4 5 6 7 خالی. بچه مرامت که رقم 2 4 5 6 خالی 300 رو به خدا 10,000 بگیریش مرامت. بچه مرامت میکنیم 7 نفریم 300 رو به خدا 10,000 بگیریش مرامت. یا حرکت میکنیم برده جانو رقم های خالی میگیریم بازی سر میکنیم. 500,000 پریز موندگی بچه برده جانو مرامت گزاوت 500,000 میکنیم. پریز موندگیم تا شب سال 90 من هم بسیار توز میخواد برادر سوی 500,000 بول میشه. تاش تو گزاوت که برده جانو 300 رو به خدا 10,000 بگیریش مرامت که رقم 2 4 5 6 خالی. بچه یکم ترینکه دام خیلی بوزی نیست شیروی نه. تاش تو گزاوت میکنیم 300 رو به خدا 10,000 بگیریش مرامت. و سوال میتونم که برادر چی باید افریتی دادم شما برای که شیرینه مو کانالا مونده خیلی آدمو خیلی منبازی نمیکنن دیگه کانال رو میبینید 20 کس بازی کرده شیرینه 7 6 تاش هم اخچونه یک تاش بگونه تاش تو گزاوت میکنیم برادر جون 2 4 5 6 خالی 300 رو به خود 10,000 بگیریش مرامت که مونده برادر جون کم یک رقم میگیره سوم شمه پرت رقمش میگیریم تک حرکت که بچه رقم 2 4 5 6 خالی 300 رو به خود 10,000 بگیریش مرامت. حرکت میکنیم برادر جون رقم 2 4 5 6 خالی 300 رو به خدا 10,000 بگیریش مرامت. بچه مرامت میکنیم رقم 2 4 5 6 خالی 300 رو به خدا 10,000 بگیریش مرامت. 1 حرکت میکنیم برادر جون 2 4 5 6 خالی 300 رو به خدا 10,000 بگیریش مرامت. 1 حرکت میکنیم برادر جون 2 4 5 6 هم میگیریم بازی سر میکنیم 300 رو به خدا 10,000 بگیریش مرامت. بچه مرامت 300 رو به خود 10,000 بگیریش مرامت. بچه مرامت میکنیم رقم 2 4 5 6 خالی 300 رو به خود 10,000 بگیریش مرامت. 1 حرکت میکنیم برادر جون رقم های خالی میگیریم بازی سر میکنیم. ها که بچه 300 رو به خدا 10,000 بگیریش مرامت. 1 حرکت میکنیم برادر جون 1 رقم میگیریم بازی سر میکنیم رقم 2 4 5 6 خالی 2 4 5 6 اکیده بگیریم برادر جون من نشیم 300 رو به خدا 10,000 بگیریش مرامت.
بچه مرامت 300 رو خود 2000 بگیریش مرامت. Bardajon aka Misha Berdev. رقم هم میگیری برداجان سوم هم پرتاری در بازی اشتراک میکنی. این عده 4 5 6 خولیه. یا رقم 300 روبل زدی 10000 روبل ویگریشه برادرجان. رقم زد سومتا جوشته قبول میکنی. فورا دالشی بازی میکنی. فورا بازی نمیکنی. 500,000 روبل مقصد که پریز موندگی تا روزی سالی نو شرینا. تا همیشه سالی نو. کمکی مقصد 3 تا توز میخوابه 25 بار تا همیشه سالی نو برداجان 500,000 روبل دیگه اوشی شود. یا رقم 300 روبل زدی 10000 روبل بگیرشه برداجان. بازی ترینکای ابیش نه ترینکای نمیگفتی اپوکی تاجیکی. اینم خیلی کارتر هم میشورم در افیر برداجان. تماشاش میکنیم اینم خیلی. در 7 کس مقصد تقسیمش میکنم شرینا. کامش بزنه و شاینه رقمی 22 تا. رقمی 4 22 تا اینه. رقمی 5 20 تا. رقمی 6 21 تا. ده تا 22 کشید نش میشه و واره شد بچه. 1000 روبلی واره در اومدن میشه و 6600 بگیریش. تاکش تو گازاواد میکنیم بارده جانو. 300 روبل خودت 10000 بگیریش مرامت. 300 روبل خود 10000 بگیریش مرامت که یه حرکت میکنیم بارده جانو. رقمای خالی هم میگیریم بازی سر میکنیم. 300 روبل خود 10000 بگیریش مرامت که رقمی 2456 خالیه. 2456 اکیده بگیریم بارده جانو مینیشه. ده 4 5 6 کیدا بگیریم بارده جانو مینیشیم. 300 روبل خود 10000 بگیریش مرامت. یا حرکت میکنیم بارده جانو. ده 4 5 6 خالی 300 روبل خود 10000 بگیریش مرامت. بچه مرامت 300 روبل خود 10000 بگیریش مرامت. رقمی 2 12 رقمی 4 10 رقمی 5 22 تا. رقمی 6 10 تا. رقمی 5 22 اشکو خطی هاشو چاینه. حرکت میکنیم بارده جانو. 300 روبل خود 10000 بگیریش مرامت کشید بچه. 500,000 پریز موندگی بارده جان تا شبی سالی نما. کمکی 25 تا توز میخوابه 500,000 اوش شود. اتاق یه رقم 200 روبل 300 روبل زدی 10000 روبل جوشده قبول میکنی بارده جان. بازی ترینکه 300 روبل خود 10000 بگیریش مرامت. یه حرکت میکنیم بارده جان. رقمای خالی هم میگیریم بازی سر میکنیم شیرو نه. ها که بچه گازاواد میکنیم بارده جان. 300 روبل خود 10000 بگیریش مرامت. بچه مرامت 300 روبل خود 10000 بگیریش مرامت. حرکت که بچه 300 روبل خود 10000 بگیریش مرامت. یه حرکت میکنیم بارده جانو. یه رقم میگیریم بازی سر میکنیم. 300 روبل خود 10000 بگیریش مرامت.
بچه مرامت 300 رو خود 10,000 رو گیریش مرامت کن. حرکت میکنه برادر جانو 300 رو خود 10,000 رو گیریش مرامت کن. یه حرکت میکنه برادر جانو یه رقم میگیریم با جای سر میکنیم. 300 رو خود 10,000 رو گیریش مرامت کن. یه حرکت میکنه برادر جانو یه رقم میگیریم با جای سر میکنیم. بچه مرامت که 300 رو خود 10,000 رو گیریش مرامت که رقم 2 4 5 6 خولیه. بچه مرامت که رقم 2 4 5 6 خولیه. بچه مرامت که 300 رو خود 10,000 رو گیریش مرامت کن. بچه مرامت 300 رو خود 10,000 رو گیریش مرامت که یه حرکت میکنه برادر جانو 2 4 5 6 خولیه. حرکت که بچه 300 رو خود 10,000 رو گیریش مرامت که یه حرکت میکنه برادر جانو یه رقم میگیریم با جای سر میکنیم. 300 رو خود 10,000 رو گیریش مرامت کن. یه حرکت میکنه برادر جانو یه رقم میگیریم با جای سر میکنیم. 300 رو خود 10,000 رو گیریش مرامت کن. رقم 2 4 5 6 خولیه. 2 4 5 6 اکیده بگیریم برادر جانو مینویسیم.
یه حرکت میکنی مرد جانو 2 4 5 6 خله 300 رو بخدا 10,000 بگیریش مرامت ها بچه 500,000 پریز موندگیم تاکش تو گزاوت میکنی مرد جانو 2 4 5 6 خله بچه مرامت 300 رو بخدا 10,000 بگیریش مرامت که یه حرکت میکنی مرد جانو یه رقم میگیریم بجای سر میکنی بچه مرامت که رقمی 2 4 5 6 خله 300 رو بخدا 10,000 بگیریش مرامت حرکت میکنی مرد جانو رقمی 2 4 5 6 خله 300 رو بخدا 10,000 بگیریش مرامت یه حرکت میکنیم مرد جانو 2 4 5 6 همه گیریم بجای سر میکنیم 300 روبلی خدا 10,000 بگیریش مرامت بچه مرامت که رقمی 2 4 5 6 خله 300 روبلی خدا 10,000 بگیریش مرامت یه حرکت میکنیم مرد جانو 2 4 5 6 همه گیریم بجای سر میکنیم 300 روبلی خدا 10,000 بگیریش مرامت رقمی 2 4 5 6 کیده بگیریم مرد جانو منویسیم 300 روبلی خود 10,000 بگیریش مرامت بچه مرامت که 300 روبلی خدا 10,000 بگیریش مرامت که رقمی 2 4 5 6 خله بچه مرامت میکنیم رقمی 2 4 5 6 خله 300 روبلی خدا 10,000 بگیریش مرامت یه حرکت میکنیم مرد جانو 2 4 5 6 خله 300 رو خدا 10,000 بگیریش مرامت کن یه حرکت میکنیم مرد جانو 2 4 5 6 خله 300 رو خود 10,000 بگیریش مرامت کن یه حرکت میکنیم مرد جانو 2 4 5 6 همه گیریم بجای سر میکنیم 300 رو خود 10,000 بگیریش مرامت کن احک بچه
حرکت میکنه مرد جانو. رقم 2 4 5 6 خله 300 روبل خود 10000 رو گیریش مرامت. یا حرکت میکنه مرد جانو. رقم خله میگیریم بازی سر میکنه. بچه مرامت که رقم 2 4 5 6 خله 300 روبل خود 10000 رو گیریش مرامت. بچه مرامت 300 روبل خود 10000 رو گیریش مرامت که یا حرکت میکنه مرد جانو. 2 4 5 6 خله. یا حرکت میکنه مرد جانو. 2 4 5 6 هم میگیریم بازی سر میکنیم. 300 روبل خود 10000 رو گیریش مرامت. بچه مرامت میکنیم 300 روبل خود 10000 رو گیریش مرامت که رقم 2 4 5 6 خله. بچه مرامت میکنیم 300 روبل خود 10000 رو گیریش مرامت که رقم 2 4 5 6 خله. 2 4 5 6 کی دب گیر مرد جانو مینویسیم. با تماشا کردن رقمو پر نمیشه مرد جانو. یا حرکت میکنیم مرد جانو. 2 4 5 6 هم میگیریم بازی سر میکنیم. 300 روبل خود 10000 رو گیریش مرامت. 500 پریز ماندگی مرد جانو. 300 روبل خود 10000 رو گیریش مرامت. حرکت که بچه رقم خله میگیریم بازی سر میکنیم. شیرینر بعد تماشا بازی گفتی اپا که سر نمیشه شیرینر. نه رقم 2 11 14 5 20 رقم 6 20 این 2 تا 20 وره 300 روبل خود 10000 بگیریش مرامت که یه حرکت میکنه مرد جانو. 2 4 5 6 خله. 2 4 5 6 کی بگیریم مرد جانو مینویسیم. 500 روبل مرد جانو پریز ماندگیم کمکی مرد جانو تو شایسل نوعی 25 تا توز میخواه مقصد که 500 روش میشه. زدی بچه سونتا جشتا قبول میکنی. بچه مرامت که رقم 2 4 5 6 خله 300 روبل خود 10000 بگیریش مرامت. حرکت که بچه 300 روبل خود 10000 بگیریش مرامت که رقم 2 4 5 6 خله. 2 4 5 6 کی دب بگیریم مرد جانو مینویسیم. حرکت که بچه 300 روبل خود 10000 بگیریش مرامت که رقم 2 4 5 6 کی دب بگیریم مرد جانو مینویسیم. بچه ها که شیرینه
300 روبل خدای 2000 بگیریش مرامت. بچه مرامت 300 روبل خدای 2000 بگیریش مرامت. بچه مرامت 300 روبل خود 2000 بگیریش مرامت. یا حرکت میکنیم بردار جانو یا رقم میگیریم باز سر میکنیم 300 روبل خود 2000 بگیریش مرامت. حرکت میکنیم بردار جانو رقم میده 4 5 6 خله 300 روبل خود 2000 بگیریش مرامت. لوبو جلایشی مرامت که بچه رقم میده 4 5 6 خله 300 روبل خود 2000 بگیریش مرامت. بچه مرامت که رقم میده 4 5 6 خله 300 روبل خود 2000 بگیریش مرامت. یا حرکت میکنیم بردار جانو 2 4 5 6 خله 300 روبل خود 2000 بگیریش مرامت. یا حرکت میکنیم بردار جانو 2 4 5 6 خله 300 روبل خود 2000 بگیریش مرامت. بچه مرامت که رقم میده 4 5 6 خله 300 روبل خود 2000 بگیریش مرامت. رقم میده 4 5 6 کیدا بگیریم بردار جانو منویسیم 300 روبل خود 2000 بگیریش مرامت. یا حرکت میکنیم بردار جانو 2 4 5 6 هم میگیریم باز سر میکنیم 300 روبل خود 2000 بگیریش مرامت. حرکت که بچه رقم میده 4 5 6 کیدا بگیریم بردار جانو منویسیم 300 روبل خود 2000 بگیریش مرامت. یا حرکت میکنیم بردار جانو 2 4 5 6 خله 300 روبل خود 2000 بگیریش مرامت. لوبو جلایشی گزاوت میکنیم بردار جانو 300 روبل خود 2000 بگیریش مرامت. آها که بچه بجوخ فقط. بچه مرامت 300 روبل خود 2000 بگیریش مرامت که رقم میده 4 5 6 خله 300 روبل خود 2000 بگیریش مرامت که یا حرکت میکنیم بردار جانو یا رقم میگیریم باز سر میکنیم رقم میده 4 5 6 خله. حرکت که بچه 300 روبل خود 2000 بگیریش مرامت که یا حرکت میکنیم بردار جانو 2 4 5 6 خله 2 4 5 6 کیدا بگیریم بردار جانو منویسیم 300 روبل خود 2000 بگیریش مرامت. لوبو جلایشی گزاوت میکنیم بردار جانو. اما که سخت شما بردار جانو کردم ایشون برو واتساپ دارم نسیسم شما میپرد.